خنتك سلا فتارينتك سلا قويتنتك الدوس እግዚአብሔር አምላክና ነክብረካ ነመስክነካ ነገልግለካ ንግዛካ ንሰግደልካ ለና ጸሎትና ለመናና ተቀበለልና ካበዲና ብስርንግል ማርያም በረከት ረድኤት ክፈለና ከምትና ሐዋርያ ዝማርካዮም አብ ሰማያት ትነብር አቦና እንዳበልና እንጽዋዓካለና አብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻ ፈቃድካ ከምታ አብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማህበና احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كم كفو أدحنا رفتنا يتدونا من قسن حايلن كبرن زل العالم نتكاين ما أمين وجدت مريم بني قدس جبريل ملاك سلامتا سلام لك الله بحلنا خي دنقلي خي بسقاخون دنقلي خي عدي جابير سواك ويتا سراوي سلام لك الله نسخك وانس برختي خي فراكر سخون برخو يوم التسقى جابير مساقي وفست الدس والكي حتيتنا خسر يلنا نفتو ودخ يسكرسس من تانا محرت لمن لنا أمين افتح ويشرك جرام لكن مدان يسكرسس كاني كانا سرات يا دمساسي أبساول دبر كسات إبران أنتم أبي كانا توهيد يا كانا توران سايرو كسانو تبس مكم كونو فتانو انتحنا يرسيان رسكلوان سماي جيو مهار النكرسس مال عشر تغلته جيو مهار النكسوس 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 زحالف محر النبز مسد محل والنب أفن منفس قدس وأنت جزتنا مريم مهار النكسوس مال عشر تغلته بأنت جزتنا مريم مهار نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس بأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس بأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكسوس وأنت جزتنا مريم نكرسوس سناي نجار نزجبر لنا يقرب هالي جابي ربون قويتنا نملغنا مدحنا يسكر صدنا مسجونا لنا صورنا ندينا يحليونا نقربنا تقبلنا أنت معقولنا نتنينا أبصحنا كسعدا سعزيا ونابصحنا أي حجون بزعد على جام بكل زمن وثنان بفتسم سلام كعقبنا نقول زمان لخ جابير أملغنا لمن لنا قويتنا جابير كله اتخيل أبون قويتنا أملغنا مدحنا يسكر صد أدخل جبرن من تدخل جبرن أو تدخل جبرن مسكنا كلنا سلسة كنا نزر داخلنا صعوب كنا أو خمسة تقبل كنا سلسة راح خلنا زجدف كان زدقف كنا سعدا سعزيا ونسلسة بصح كنا مسكنا كا وما فكر سب كابتي سنوات كان حتى منن علونا نزع الدس على زي عن كل زمن وثنا أخاب بمفرح بفصم سلامكم بفصم عبنا كل قناة كله فتنا كل قبر شيطان مخرفة السبات من العد سلان أوجيتا كبار كاب كله هزب خاون أرحب كاب دريات قدوس بتاعنا زتومن زحيشن عزلنا تمنا نكربيتن كل حال سلام كن رجل سلطان ذهب كنا نسرا خم خاب كل خفاض نبالها النمبر نفتنا يتونا حدا ود خاقويتنا نملغنا مدحنا يسكر سبنت صبي بزغبرو نغراتني قراتان مسخا معرم حوم زغنا منفس كل سن لبن كل ساعه نزل علم امين واملاك كم سالخا محرني كم تعبيرها ابساي دمسس كاب ابساي صبيك حصبن كاب حطيته وناصرني انا ابساي فلت لكم حطيته كل غزي اب قدمي بزربا خاص ادق فرخاو نصون كاتركبسي انا اخا تراي بدلكو اب قدمي كاي غبركو نو بابسات ولدكو نيك اب حطيات تنستني نهان حق أوش يخاطر لي أبوه أنتم هارن من تخسر سوسم عزاز ريني خبرت كل صعود حساب أن تنتقد كأن عزم تهجساس بهتان عجسنا اسمعني كذا كخبرات يعطيك كلون بزل أبو سايون دمس سوا عملا صوري اللي بفترة لي سونا من أوش تحد بس كاي دربين قدس من فس كاي تقفن حجس منك دقفن فقادين من فس دقفن مقد خان وفرسهم ربيه حد أنا بخاف من السوية وأملاك من حنيك وده من نقفن لساني نسألك الكتب للبيا قلت يا أفيس كان هاكنا جرس كان فريق فت مسوات باب بلا كان أنت زي كونس مقرب كل كان رأي مسوات مرارايت بقولي خام مسوات أملاك صور من فس وأملاك صورون كنت بايتون عونيها نسيم سجها سنة جبر الله مكاتي يرسل من دا شو مسوات سرك بزحر مسوات فول مسوات باك بلا كايشو أما سويها أراح أقرب الكايب مسكان أنا أبن ولدن منفس كل سنة زل عالم آمين ساعة زيا من بارسقا قويتا يسكر ساس أم مقابر المفسم ساعات معلتنية كمون دكاس أمثال مسرد هنات كم وداتا جزي عد مسبت قصر ابن سكف ساعات زي صلت صلات جزي دكاس نكرسن نكسين عملخين مسجانا قرب اللوحات يعطين حد قال لك أقل منه مزمور 230 أبوي
بمرجيتا مزمور 231 هيوت مزمور 232 أبابا مزمور 233 عين عالم 234 مولو 237 صقابو 238 أبو عشي 241 أبو مريجيتا 242 هيوت 246 أبوا 247 عين آدم 248 مولو وانجيل لوكاس أبونا وشي وانجيل لوكاس معرف كلته كافقد 25 كساب 30 كلتن انه دما ابي يروساليم سمعون زبحال سبعاي نبا سمعون زبحال سبعاي انه دما ابي يروساليم سمعون زبحال سبعاي نبره سبعاي صادق نعملاق زفرق مثلنا اسرائيل ونصب نبره منفس قدس لما نبره نتمسك እግዚአብሔር ከይራእየ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ بمنفس كأنا بيت المقدس مسح ولدنا يسوع سان كم سرعات حق خبروا له مساعته وسم عندما أبيدو حقفون أملاخون كم زنا بلا أمسكنه وبيتاي نتن عذاب مقلات برهان حزب خاص رألون كبرت خون أبكر من كل حزبي زد الله خير مدحان كاين تي كبر عياس حج خمت زرا بخان باريخ بسلام تفان وخابله مسجانا نجزيابير أملاخ يكون أكرسس أملاخنا مسيراب بخان منفس كلسن لمن كل ساعة نسجد الكالونا أمين توهبوا زي ودو خيكون من البات الصلاني كفلتات صلوت انه ابقد من تقنع فراديك او متدالي له يتعامل بجايز حلف ادمين خنني نفردين بقول سلا زخنه بزحات ياتي ارعد انقطقطن الله غنك نفسي جنا امريت نبري خبال له سنس مخنيات مريت اما ابراي ودسنيو اموت كاز ذكرو يلبون اب جهنم ون زمسكن يلبون مو كابدك استخي تنسيخنا مدحني خبن السحاوا املخي محرننا دحننا والكتم حصننا اب نولد منفس قدس مسكانا يكون امين موال سب زي ودا اذا علم زخان نزل علم زنبر انت زخون نفسه نصر زخونه مخنيات محلو كنرو غنك تصيف زخونه تغبارات كن تحماقن كاينا قدم حقኛ فرادي مزقلا اب عرات حطيات تسطخي اب تشللتኛን كدعن سغاف كلخ انت ايت تبيه ملسي او كريستوس املاخي بتعزيز فرح منبر فردخا اسن بدنت زلعلماو فردخا ان بركخ بت ملكوتاو نصبراق برهانكا انقطقط الله انا حسوم دنوس اب عراتي دقيسه زلخو اب هيوتي وين زي قدس خونكو نايت تقبل قرص ابنت بوساد افلبي نوقعو املاخ انا قبلنا يمو يقرب للي ابلع البخو لمن كل سعن نزل عالم عالمين امين ونصت دنگنا باريخي قلت فصلا رديت كزرغخي نتعب لنا كما عبد زقمات الكف حسابات كباير خيو نتحممت نفسي بخنتنا ازي حلواتات في اول دمونا بصلاه من نقحنا بقسيا مخنيات نسبك عليتن محرت لمن علي تدنخي ادف الفالي هوت نغسين املاخين غويتا يسوع كريستوس تسفاي اخي صلتره أوغويتا هيوت الله ده الله سمعنا الله سمعنا الله هلا هيوت الله سمع الله أوغويتا بزالي تزي أنا أمو بزي حديات كنحدر حلونا أو أملاخ أبوتاتنا نسخة بروخيخا برختك أزي بزحيو قدس سمكاون نزل عالم كبري زملو إيو آمين أوغيتا كمتي أباخا توكسنا يزولنا محرتك كمو تكون لنا عينتن كله نعاخا يتبيع اللوا نسخة خا أب أوان مقبي تهبهم أو أملاخنان مدحانينان أو تصفى كلها وسنة مدري سمعنا
او غيتا نسخة إخا أبزع عليت زي نزل ألم تدحننا تعقبنا آمين او غيتا بروخ إخا أمو فردخا محارني او غيتا حقنتك بروخ إخا أمو كبرخا أبرهالي او غيتا محرتك نزل ألم ينبر او غيتا نعي نتكبر إدكا كاب ولدو ناب ولدو معقوبية سلزخونكا أيتنتسجني أو غيتا نعخا بديلة إمو محارن لنفسي أدحنن النابلكو بسلا اللخو أو غيتا أباخا توكيلي اللخمو أدحنني بقادكا خقبركا محارني نسخا أملاخي فالفالي هيوت إخا برهانكا دما إنا برهان إنرئي محرتكا نابتم زفلتوخا كبرخا خا ناب قنع لبي تمتص صقان برختن مسغانان بحق ناتكايم او قدمي عالم زنبركا نزل عالم اتنبر زلخان أبون ودن منفس قدسن نعاخا مسغانا وداسين قرمان يقبع لومن كله نزل عالم آمين او لعول قويتا بأخا مؤمنن نسمكا مزمارن سنة إيمو محرتكا أبصبح حقنتكا دما ليتي يزنتو هاليلويا هاليلويا آمين او داسي سلوس قدوس أبابا أبابا اللخ ده الله داسي سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ بمسغانا ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ምውታንን ክፈርድ ከም በሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ነቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና አሜን ኦ ጎይታ አይን ዓለም እሺ ኦ ጎይታ ኃጢአትና ሓዲካ ጎይታና በደልና ኣይትጸብጽብ ኦ ጎይታ ኣብ ጎይታ ተጣሚም ኣላቆትለ ኦ ጎይታ ኣበሳይ يقرأون بإلك بصحيهم مم أنت تقدس سمك إلك فوسهم أو قيتانتهم زموتو أبوتاتنا نفسهم أعرف أو كاب حاتيات نصه زخون كاب قيتا محرنا أو كاب حاتياتنا نصه هنكونو قيتا ردعنا لما نونا خاء تقبللنا كبرن مسقانان بفتصم معارك قدسنا نعخا يقبع آمين أو قيتا محرنا أو قيتا محرنا أو قيتا بارخنا آمين وشده تعب عليه هو بغشنا بخوني دحن كسه مقاط قبرن لا سمحت حرنا دي اوكي كم زلنا بلنا خنا مسجن بقعات قبرنا اب سمايات نبر ابونا سمك يقدس منستات تمصا فاد كانت اب سماي كوم دم مدري يكون علت انجرانا لما حبلنا نحن نزودلنا بدلهم كم تحددنا لهم بدلنا اوسنا ندغلنا
تقفاد احنا نمبر فتنايت اتونا منقسن حيلين كبرن زل علمنات كايما امين اوزت يا مريم بناي قدس كبريل ملاك سلامتات سلام لك الله بحلنا خدن قليخي بسقاخون دنقليخي دي جابير صبات قويتا سراوي سلام لك الله نسخفا نسبرختي خي فركر سخم رخم تسخقا جابير مساخي يوفسك دس ولك حتياتنا خسري لنا نفت ودخي يسكر سسمنت انا محرت لمن لنا امين مسكانا نقدس دنقل مولو الله بس ما بس هذا أملاك آمين مسكانا نقدس دنقل مريم أو قدست من التزقى كل جزء دنقل زخونكي ولادي أملاك عند خريستوس سلام لكي من تحتنا كحرقلنا نفقر دخل صلاتنا أرقلنا نحق أن يبرهان يسوس كريستوس أملاكنا زولد كلنا قدس دنقل سلام نبلكي حقات نفسنا حديقو خمهرنا نبقيتا لمنلنا قدس دنقل مريم ولاديت أملاك ندق سم انت يا ولاديت نودخ يسوس كريستوس بحدقات حقاتنا كتسقونا لمنلنا او ناي حق نقست دنقل سلام نبلكي او نعماني الأملاخنا زود كلنا نمكحيت عليتنا سلام نقربالكي او دنقل بقويتا يسوس كريستوس تأمنت أمالاديت حاتنا من انت حاتقلنا أذكرلنا آمين متو ጸሎት ሃይማኖት ኪዳነስ አይፎን اوكي هراي او إذا أخذت سوري او نفسات فين او أدى حقنا برهان نخبركي او قدس دنقل مريم ولاديت أملاك مدهاني ألم سلزولد كلنا متيوق أن نفسنا سلدحاننا نمسكنكي او قيتانان او I'm doing لك عديد الله هو تبالله حرة او قيتانان نقصنان مدهانينا إيسوس كريستوس كبرين عاقا يكون نسخان هواريات مقسوم نسمعتات أكللهم نتصادقان إللتهم نبات كريستيان صنعات نحاتان هدقت بحادة زملكوتو سلوس قدوس نبسر نسجدلون نخبرون اوغويتا محارنا اوغويتا بارخنا آمين ናይ ሃይማኖት ጸሎት ካብ ኩሉ ብዝሓዘ ብሰማይ ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡን ህልው ብዝኾነ ወልድ ኣብ ዋሕዱን ንኣምን ኣብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቀበለ ሞተ ተቀብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታን ተፈልዩ ተንስአ በክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያውያንን ንሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽ እዩ ንመንግስቱን መወዳእታ የብሉን ጎይታ መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረጸ መንፈስ ቅዱስን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዘርበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃይማኖት ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ምእንቲ ጥምቀት ንኣምን ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና ችሪያ ላይሶን
Krialaison, krialaison, krialaison. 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 Krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison. Krialaison, krialaison. Krialaison, krialaison. Tempo بتليم حبونه. tempo بتليم حبه. أبي بامين كله. Allo deniba. أنا بين قت حبون بين قت أدرس كل سبت. ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስኻን ሙላእትየን ወንኹሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምኽንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅትናን ብዘይካኻ ረዳእ የብልናን ወአምላኽ ሃባና ሕደር ንበደልና ቅሬታን ምህረትን ግበረልና ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውሩን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕልና ስም ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኹን بكم مهرتك أملاكنا وعقوبك ما بساني بكم مهرتك أملاكنا وعقوبك ما بساني بكم مهرتك أملاكنا وعقوبك ما بساني أب سمايات نبر ربنا نبال سمك يقدس منقصها تمسح فقد كانت أب سمايكم من المامريخ نهلت نجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نحسن عندقلنا كاب كفاد احنا ننبرا فتنا يتأتونا منقصن خايلين كبرن نزل عليهم ناتكايما أمين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك الله بحلنا خير دنقلي بسقاقون دنقلي خير دي جابير صوات بيتا سراوي سلام لك الله نسويك وأنا سبرختي خي فركر سخون برخو يوم التسقى جابير مساقي وفست الدسفلكي حدياتنا سريلنا نفت ودغي يسوس كريستوس ما انت انا محرت لمن لنا امين ناين الصحات صلوت اوغويتا ابزا معلت زياب قدمي خاب تكباركم بقال بحسابكم بكل واساتنا زحات انا يون استخارف روح مفكر سبن سلازخون كام انت قدس مكال كاتعرقنا نحدقلنا واملاق بسلام كنحضر سلاماوي تيتهبنا ابزانا يدقاس غدينا خاب كل ጭንቀት ናጽ አግበረና ካብ كل خفاءትን ካብ كل ፈተና ጸላን ክሕልወና ኸአና ሰላም መልአካል አኸልና ይጸጋን በረራየንት መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን አምላኽናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ትብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ምሰኻ ማዕረ መሆይም ዝኾነ መንፈስ ቅዱስ ወሃቢ ህይወት
منفس قدس مسغانا يقبأك حجن زل عالم عالمن دحري نفس وكف ساعات زصلى صلوت او غويتا محرنا محرتكاونا بزحلنا او ام نفس وكف ساعات غزيان اب سماينا مدرن بخبرات السجدلكا كروسوس من املاخنا بعلنا ويعتقستن بزحمراتن بسنايات تملاخان رورونتهم انا زقدمايم حاتياتنياتاتون تمحرنا حاط بنسحات ماليش بهيوت كنبر مبرماتو زي تدلي من تتصبيم زلو تسفا سمايات كرهبون كلهم نبدحنا تتقدم اوغويتا ابزا ساعات زي انا بكل ساعات دماننا تقبل هيوتنا قانا علنا ازازات كان قبر مرحنا منفسنا قدس سغانا حساباتنا انصي تمنيتنا ونسمر حمامنا فوس حاتياتنا حدقلنا كاب كل خفو حزن سكيات البرد عنا بهلونا امكن عقاب قدسان ملاك تخلونا نابودت امنات من تخنا مرح من تنابت زي مرمرن زي وسنن فلتات كان بصح عدلنا نسخان زي العالم بروخيخا امين اب سمايات تنبر ابونا سمكاي قدس منغستها تمصا فقد كان تاب سماي كوم دما مدري يكون نالت انجرانا لمحبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا ابسانا نحدقلنا كاب كفاد احنا نمبر فتنا يتتونا منغستن حايلن كبرن زل عالم ناتكايما امين اوزتي مريم بنا قدوس جبريل ملاك سلامتا سلام لكلخو بحلنا خي دنگلي خي بسغاخون دنگلي خي ادي جابير صوات قويتا سراويت سلام لكلخو نسخي كاب انس برختي خي فركرسكم برخيو امل تصقا جابير مساخيو اوفستي داسبلكي حتياتنا بسريلنا نفتو ودخي إيسوس كريستوس مئنتانا محرات لمنلنا امين اسمع أول ومنفس قدوس أحد أملاك آمين زخبركم حزب እግዚአብሔር ካብቲ ዝተፈላለናሉ ግዜን ሰዓትን ክሳብ ዚ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብ ዙርያ መቅደሱ ንቅዱስ ኣምልኾ ንቅዱስ ኣገልግሎት ቃል እግዚአብሔር ክንጋባእ ቅዱስ ፍቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፃሓዮ ከምኡውን ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ኣገልግሎት ኣብዘ ዘለኹም ኮንኩም ብኣንቃዶን ብጥብኣትን ትካታተልዎ ዘለኹም ንኩላህኩም ቅድስት ቤተ ክርስቲያን እስየተ ጻድቃን ኣስበተ ፍታን ንኽፈልኩም ትብል ኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለዉ ደበሳ ቅዱሳን ይደብሶም ንዓና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና كم فقاد እግዚአብሔር ኣብዚ ቅዱስ ምሸት ንሪኦ ምስጢረ ጥምቀት ዝብል ይኸውን ከም ሎሚ ሰንበት ምስጢረ ስጋዊ ዝብል ኣበይ ቀሺ ተስፎም ዮም ሒዞሞ ነይሮም ሕጂ ኣበይ ቀሺ ተስፎም ተዳልዮምሉ ስለ ዘለው ኣብ ዝመፅእ ግዜና ነታ ምስጢረ ስጋዊ ማለት ካብ ምፍጣር ኣዳም ክሳብ ዳግማይ ምጽኣት ዘሎ ምስጢር ዘጠቃልል ሰፊሕ ኣርእስቲ እዩ በታ ሒዞማ ዘለው ኣቦና ኣብታ ዝጠዓሞም ክቐርቡልና እዮም ንሎሚ ግን ኣብ ምስጢረ ጥምቀት ክንሰግር ኢና ማለት እዩ ምስጢረ ጥምቀት ኣብቶም 5 ኣእማደ ምስጢር ኢና ዘለና ካብቶም 5 ኣእማደ ምስጢር ሓደ እዩ ኣእማድ መባልዮም ኣብ ዝሓለፈ ግዜና ቤተ ክርስቲያን ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ቃል እግዚአብሔር ተሰሪታ ካብ መጽሓፍ ቅዱስ ዝወፁ ከዓ እቶም 5 የዕኑድ ንብሎም ኣእማድ ማለት ኣምድ ማለት ዓንዲ ማለት እዩ ኣእማድ ከዓ በብዙሕ ማለት እዩ ኣእማደ ምስጢር
ናይ ምስጢር ይዕኑድ ካብ ተብሎም ቀንዲ እዚ ምስጢረ ጥምቀት እዚ ናቱ ካልኣይ ምላድ ካብ መንፈስ ቅዱስ ምላድ ዝብል ንክርስትናና ዓንዲ ዝገበረ አርእስቲ እዩ ስለዚ ከም ፍቃድ እግዚአብሔር ሎሚ ኣብዛ ቅድስቲ ምሸት ብዛዕባ ምስጢረ ጥምቀት ኢና ክንርኢ ብሓቂ ብለኩም ኣለኹ ካብ ማይን መንፈስን እንደዘይተወልደ ኣብ መንግስቲ ኣምላኽ ከኣቱ ዝኽእል የልቦን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምስ ኒቆዲሞስ ክዛረብ ከሎ ዝበሎ ቃል ዮሐንስ 3:5 ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ ማይን መንፈስ ቅዱስን ዘይተወልደ ኣብ መንግስቲ ኣምላኽ ከኣቱ ዝኽእል የልቦን ምስ ኒቆዲሞስ እዩ ዝዛረብ ዘሎ ብሓቂ እብለኩም ኣለኹ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ኣብ መሬት ዘሎ ነጊርናኩም ይብል ነጊረካ ዘይኮነስ ነጊርናኩም ይብል እቲ ምስጢሩ ኣብቲ ወንጌል ማቴዎስ እውን ከም ፍቃድ እግዚአብሔር ንሕና እንተሊና ኣምላኽ ከዓ ተፈቐዶ ኣብቲ ናይ ፅባሕ ዓርቢ እውን ምዕራፍ 3 ስለ ዘሎ ፅቡቅ ገጢሙሎ ተታሒዙ ኸይድ ወይስ ብክርስቶስ ኢየሱስ ዝተጠመቕና ዘበልና ኩላትና ብሞቱ ከም ዝተጠመቕና ዶ ኣይትፈልጡን ኢኹም ብዓርሲ ከምቲ ክርስቶስ ብክብሪ ኣቦኡ ካብ ሙታት ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበርና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ጥምቀት ልዕልቲ ብ40 ብ80 ካብ ብራኽ መንፈስ ቅዱስ ተወሊድና ንረኽቦ ጸጋ እቲ ናይ መወዳእቱ ዕለሞ ግን ከምቲ ክርስቶስ ብክብሪ ኣቦኡ ካብ ሙታን ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበረ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ኣብ ዝፀሓፎ መልእኽቲ ኮናዮ ብዛዕባ ጥምቀትን ዕላምኡን ማለት እዩ ንሕና ብሓድስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀቱ ምስኡ ተቐበረ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ካብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበርና ስለዚ ጸጋ ጥምቀት እንደዛ ሓላፍነት ዘጽውዕ ማለት ምንታይ ክንመላለስ ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ኣብ መጽሓፍ ቅዱስና ከም እንግንዘቦ እግዚአብሔር ንወዲ ሰብ ኢሉ ካብ ዝሰርዖም ስርዓታትን ምስጢራትን እቶም ዝበዝሑ ብውክልና ናይቶም ንዕኡ ዘገልግሉ ባሮት እዩ ዝሰርዖ ኣምላኽ ወዲ ኣምላኽ ብኣካል ስጋ ተገሊጹ ባዕሉ ካብ ዝሰርዖም ምስጢራት ሓደን በኹርን ምስጢረ ጥምቀት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣምላኽ ወዲ ኣምላኽ ብኣካል ስጋ ተገሊጹ ባዕሉ ካብ ዝሰርዖም ምስጢራት ሓደን በኹርን ምስጢረ ጥምቀት እዩ እዚ ምስጢር እዚ ብሕድገት ሓጢአት ድሕነት ረኺብና ውልድነት ኣምላኽ እናተጓናጸፍና ንክርስቶስ ለቢስና ምስኡን ምስታ ስጉኡ ዝኾነት ቅድስቲ ቤተ ክርስቲያንን ሓደ ኣካል ንኾነሉ ስለ ዝኾነ ትርጉሙን ረብሓታቱን ከይፈለጥካ ካብቲ ብኡ ዝርከብ ምልክት ጸጋ ተኻፋሊ ክትከውን ካብቲ ብኡ ዝርከብ ምልኣት ጸጋ ቀኒየለ ያቦና ተኻፋሊ ክትከውን ኣይከኣልን እዩ ጥምቀት ጸጋ እዩ ማሕላ ዘለዎ ሓላፍነት ከዓ እዩ ጥምቀት ኣብ ህይወት ሙሉእ ሓንሳ ጥራሕ ዝፍጸም ስርዓት እኳ እንተኾነ ኩል ክሳዕ ዕለተ ሞትካ እትነብሮ ናብራ እዩ እዚ ብስጋ ዝነበር ዕድሜና ምሰብክዐውን
ውፅኢቱን ረብሓታቱን ንዘለዓለም ዝቕፅል እዩ እቲ ብኡ ዝረኸብናዮ ምድሓንን ሰማያዊ ልደትን መፈጸምታት ዘይብሉ ዘለዓለማዊ እዩ ስለዚ ክንጥመቕን ከነጠምቕን ከሎና ነዚ ሓቂ እዚ ከነስተውዕሎ ይግባአና እዩ ጥምቀት ናብራ ምዃኑ ዘይፈልጥ ሰብ ነቲ ብጥምቀት ዝለበሶ ክርስቶስ ካብ ህይወቱ ይገፎ ነቲ መንፈስ ቅዱስ ኣብ ህይወቱ ዝሰርሖ ረቂቕ ስራሕ ድማ የፍርሶ ስለዚ ባዕላትና ብእምነት ክንጥመቕ ከሎና ወይ እውን ኣብ እምነት ኮይና ንዝተጠመቕናዮም ንዘጠመቕናዮም ደቅናን ምእመናንን ነቲ ዝኣተውዎ ኪዳን ጥምቀት ዝምጥን ናብራ ክነብሩ ክንምህሮምን ብመንፈሳዊ ህይወት ክንሃንፆምን ይግባአና እዩ እምበኣር ኣብዚ ንኡስ መፅሓፍ እዚ ነቲ እግዚኣብሔር ብፅላሎትን ብትንቢትን ኣብ ብሉይ ኪዳን ዝገለጾ ምስጢራት ትርጉምን ረብሓን ናይ ጥምቀት ዝፍጸመሉ ግዜ ኣረኣያ ኣብያተ ክርስቲያን ኣብ ጥምቀት ኣገባብ ኣፈጻጽማ ጥምቀትን ብመንፅር ታሪክ ቤተ ክርስቲያን ጥምቀት ብኸመይ ከም ዝረአ ክድህሰስ ተፈቲኑ ኣሎ ይቕሬታ ነቶም ዘየጥምቁ ኣገልገልቲ ቤተ ክርስቲያን ዝምልከት ሓላፍነት እውን ተዳህሲሱ ኣሎ ኣብያተ ክርስቲያን ዓለም ነዚ ምስጢር እዚ ብዝምልከት እምነተንን ትምህርተንን ኣዝዩ ስለ ዝፈላለ ሰዓብቲ እምነት ኦርቶዶክስ ተዋህዶ ካብ ዝኾኑን ካብ ዘይኮኑን ሰባት ንዝለዓሉ ዝውቱራት ሕቶታት እውን መልስን መረዳእታን ተዋሂቡ ኣሎ 4 1 ትርጉም ጥምቀት ባፕቲዝሞስ ካብ ዝብል ናይ ቋንቋ ግሪክ ቃል ዝተወሰደ ኮይኑ ምጥሓል ዝብል ትርጉም ኣሎ እቲ ጥምቀት ዝብል ቃል ድማ ካብ ቋንቋ ግዕዝ ዝተወሰደ ኮይኑ ምእላኽ ምጥሓል ኣብ ውሽጢ ማይ ምእታው ምሕፃብ ማይ ኣብ ልዕሊ ሰብ ምፍሳስ ምንጻግ ምርብራብ ዝብል ትርጉም ኣለዎ ግሪካውያን ንሓደ ክዳን ከጽርዮ ናብ ዝኽእል ቀመም ናብ ዝተሓወሰ ማይ ብምእላኽ እቲ ክዳን ድሕሪ ምጽራዮም ናብ ሓደ ቀለም ኣትዮም ሕብሪ የስትይዎ ነዚ መስርሕ እዚ ድማ ባፕቲዞ ኢሎም ይሰምይዎ ልክዕ ከምኡ ጥምቀት 3 ደረጃታት ወይ ፍጻሜታት ዘጠቓልል መስርሕ እዩ ንሳቶም ከዓ ምንጻህ ግብረ ሐዋርያት 22 ቁጽሪ 16 ካልኣይ ምልዋጥ ወይ ምሕዳስ ሮሜ 6 3-8 ምሕባር ማለት ሓደ ኣካል ምዃን ገላትያ 3:27 ሮሜ 6:3-7 ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ቁጽሪ 2 12-13 ራብዓይ ምላድ ናዝ ጀመርና ርእስቲ ዮሐንስ 3:5 ጥምቀት ብዮሐንስ መጥምቕ ዝተኣታተወ ወይ ዝተጸርገ ብጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ድማ ዝተሰርዐ እዩ ጥምቀት ኣብ ብሉይ ኪዳን ዝተሰርዐ ናይ ግዝረትን ስርዓት ዝተከአ ናይ ሓድሽ ኪዳን ምስጢር እዩ ጥምቀት ኣብ ብሉይ ኪዳን ዝተሰርዐ ንናይ ግዝረት ስርዓት ዝተከአ ናይ ሓድሽ ኪዳን ምስጢር እዩ ቆሎስየ ምዕራፍ 2 ቁጽሪ 11-12 ሮሜ 2:29 ፊልጵስዩስ 3:3 ምስጢር ዝተባህለሉ ምክንያት ድማ ነቲ ደጋዊ ኣፈጻጽሙን ረብሓታቱን ዘይኮነስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ብኸመይ በዛ ኣካላዊ ማይ እቲ መንፈሳዊ ሓጢኣት አንጽሁ ሰማያዊ ውልድነት ከም ዝህበና ስለ ዘይንፈልጦ እቶም መጽሐፍ ገንጽልና ንከታተል ዘለና ቶም ጥቅስታት ከተንብብዎም ክእሉ ኢኹም ነቶም መጽሐፍ ዘይገንጸልና ዘለና ግን ኩሉ ግዜ ሓደ ንባብ ምሰንበብኩ ካብቶም ጥቅስታት ሓንቲ ጥቅስ ጥራይ አንቢበ ከሐልፈዮ ማለት እዩ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2:11
اتدقاو سرعات بإيد نايت زتمق كهن كفتصم كله تمستيراون رقيقن سراحقن بمنفس قدوس يوزف السم ناتي عبت زتمق زلو سب زفتسم لو تتات زي تقبرو منفس قدوس لزقونه كن قبولون كن آمنو نمبر بعقمي آمرونا خن بسخن كن ردون عين خلني سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እድ ኢልና ክንሪኦ ምእንቲ ነቲ ምስጢር እዩ ገልጸልና ዘሎ በቀልል ዝበለ በቲ ካህን ዝፍጽሞ ደጋው ነገር መንፈስ ቅዱስ ብኢድ ተኻህድን በቃል ተኻህንን ኮይኑ ነቲ ሰብ ክሰርሖ ዘይክእል ስራሕ ይፍጽሞ ማለት ስለዚ ኩሉ ግዜ ቅዳሴ ክውዳ ከሎ እንታይ እዮም ዝብሉና ዲያቆናትና አድንኑ አርእስቲክሙ አበ እግዚአብሔር አምላክነ ቅድመ እግዚአብሔር አምላክነ በእደ ገብሩ ካህን ከመ ይባርክሙ بإيد أجلجالي وكاهن من تخبارخنا من تخبارخكم سي أبتحتي إجزابير رابو أبتحتي إجزابير مسو انتاي من تخدرخبو إجزابير بإيد أجلجالي وبإيد باري وكاهن غيرو من تخبارخكم سلازين إحنا نتزبارخ زلو ما راح قداسي كاهن نمبر نتبيئد تخاهن زبارخ زلو منفس أملاخ كنريو عين خلنينا ስለዚህ አብጸጋት ጥምቀት ምናልባት ቅልል ዝበለ መረዳእታን ተሆነትና እንታይ አይላ ዘላ ታብልዕልያ ዘላ እትደጋው ስርዓት ብኢድ ናይ ዘጥምቅ ካህን ክፍጸም ከሎ እቲ ምስጢራውን ረቂቅን ስራሕ ግን ብመንፈስ ቅዱስ ይዝፍጸም ስለዚህ እቲ መንፈስ ቅዱስ ዝፍጽሞ ዝርአ ኣብ ዘይርአ ነገር ኣብ ሉቃስ 3 ምዕራፍ 1 ገሊጽናል ማለት እዩ نتا أبتي زتمق زلو سب زفتصم لوطታት زتغبر منفس قدوس ስለዝኾነ ክንቀበሎን ክንአምኖን እንበር በዓቅሚ አእምሮና ክንበጽሖን ክንርድኦን አይንኽእልን እግዚአብሔር በአገልጋሊው ካህን ክባርከና ኢልና ክንደልን ኮለና በእምነት ንቀበሎ እንበር ኢድ ካህን በመስቀል ክባርከና ሁሉ መንፈስ ቅዱስ አው ንዓይ ክንሪኦ ጸጋን ደረጃ እምነትን ይሐድት ማለት أربعة نتب خلته صلالوت تمكت أبولي كيدان مثالي أون أماناون تمكتي مالت صلالوت تمكت أبولي كيدان كلوت سيمبوليك تملكت أبولي كيدان أب حديث كيدان زتكس تمكت كمين نيرو زغا مثالي أون أماناون تمكت تباهلو بتخريستيان ترجمات الله أبو وانجيل يو ماتيوس أكلهم وانجيلات تمكت تجلس الله مالت قدامي ماي أيهي زفترات شدشة 10 كساب سرانكلتن على أي مسجار بحري إرترا ثالثاي سرعات من صح بولي كيدان زسات 10 كساب 11 رابعي تمكت يوحنس متمق نتمكت يوحنس متمقا نؤسان أرستات غير الله سراغ مجدي ماتيوس 3 كاب 17 توكلته بحوي منفس قدس أي تفسمن مالت تمكت يوحنس تمكت نسحة لزغوني ماتيوس 13 اسم ابن ولدن منفس قدسن أي تفسمن ماتيوس 28 10 17 أنس ننسحة بماي يتموكم الله دحري زمصغنا كباي يحيليو أنس أسأنو خصوركوا أيبكعن نسو بمنفس قدسن بحاون كتمقوكمي يوحنس غنا أبكر سدي وخلو منفس قدس سلازا حدرو نتمستيرات مسائن هلون كاسلز غلصلو اتنسو زسرحو سراح أرجيس وفليتو بدحريو بقويتا إس كريستوس تتمقوا تمكات كجلس كلوجن نسو بمنفس قدسن بحاون كتمقوكم سلازي منفس قدس جلس قالوا ندزي كوينو أتمنزم استرزي بعقم ودسب كبصح عيكلني لو بالعلي زجلسوا 4 نتب 3 نتمكات زملكاتو تنبيتات بولي كيدان
እቶም ኣብ ብሕዝቅኤል 36 25 ክሳብ 28 ከምኡውን ምዕራፍ 16 ካብ 4 ክሳብ 13 ዘለዉ ሓሳባት ምስዞም ዝስዕቡ ናይ ብሉይን ሓድሽን ኪዳን ጥቕስታት ብምግንዛብ ንርአዮም። ንጹህ ማይ ክኸዕወልኩም፣ ንጹህ ማይ ክነጽገልኩም፣ በቲ ንጹህ ማይ ገለ ከንጸሃኩም፣ ካልኣይ ውሉደይ ክገብረኩም እናበሉ ዝዛረቡ ብዛዕባ ኣብ ብሉይ ኪዳን ኮይኖም ንጸጋ ጥምቀት ዝጽበይዎ ዝነበሩ ነቢያትን ደቂ ብሉይ ኪዳንን ተስፋ ሒዞም ዝጽበይዎ ዝነበሩ ኣርእስታት ኣብ ሓድሽ ኪዳን ብኸመይ ከም ዝተፈጸመ ከዓ ካብ ዕብራውያን ጀሚሩ ናይ ሓድሽ ኪዳን ጥቕስታት እውን ኣቐሚጡሎ ማለት እዩ። ንኣብነት ካብ ናይ ሓድሽ ኪዳን ተጠቂሱ ዘሎ ብዚ ምዕራፍ እዚ ዕብራውያን 9:23 4.4 ረብሓ ጥምቀት ቀዳማይ ጥምቀት ድሕነት የውህብ እዩ። ትዕግስቲ ኣምላኽ ብመዓልታት ኖህ ምስ ተጸበየት እታ መርከብ ክትስራሕ ከላ ብኣኣ ሒደት ማለት 8 ነፍሲ ብማይ ዝደሓናላ ነቶም ቀደም ዘይኣመኑ ሰበኸሎም። እቲ ማይ ድማ ሕጂ ብተምሳሉ ማለት ጥምቀት የድሕነኩም ኣሎ። እዚ ከዓ ብትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ልማኖ ሰናይ ሕሊና ናብ ኣምላኽ ይምበር ምሕፃብ ርስሓት ስጋ ኣይኮነን። ንሱ ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ። ንዕኡ መላእኽትን ስልጣናትን ሓይልታትን ይግዝእዎ ኣለዉ። ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ቁፅሪ 20 ክሳብ ቁፅሪ 23 በሎም ድማ ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ከዓ ወንጌል ስበኽሉ ዝኣመነን እተጠምቀን ክድሕን እዩ፣ እቲ ዘይኣመነ ግና ክኹነን እዩ። ማርቆስ 16:26 እታ ንኡስ ኣርእስትና ምልስ ኢልና ንኸይንርስዓ ጥምቀት ድሕነት የውህብ እያ ትብል ዘላ እዩ። ቀፂሉ ንሕና እውን ቀደምሲ ዓያሱ ዘይእዙዛት ጊጉያት ንብዙሕ ፍትወት ስጋን ትምኒትን እናተገዛእና ብኽፍኣትን ቅንኣትን እንነብር ፍንፉናት ንሓድሕና እንጻላእ ነበርና። እቲ ናይ መድሓኒና ናይ ኣምላኽ ሕያውነትን ፍቕሩን ንሰብ ምስ ተገልጸ ግና ንሱ ብምሕረቱን ብምሕፃብ ሓድሽ ልደትን ብምሕዳስ መንፈስ ቅዱስን እዩ ዘድሓነና እምበር ንሕና ብዝገበርናዮ ግብሪ ጽድቂ ኣይኮነን። ቲቶ ምዕራፍ 3 ቁፅሪ 3 ክሳብ 5 ዝምድና ጥምቀትን ድሕነትን ብዓይኒ ስለ መለኮታዊ ርእየት እዞም ዝስዕቡ ኣገደስቲ ሕቶታት ክንምልሶም ይግባአና። ዝምድና ጥምቀትን ድሕነትን ዝምልከት መሰረታዊ ትምህርቲ ክርስትና እንታይ እዩ? ካልኣይ ንምንታይ እዩ ጥምቀት ኣብ ድሕነት ኣገዳሲ ዝኸውን? ሳልሳይ ዓስቢ ሓጢኣት ሞት እዩ። ራብዓይ ስለዚ ድሕነት ክርከብ እንተኾይኑ ብሞት ክጅምር ናይ ግድን። ሓሙሻይ ስለዚ ድማ እዩ ክርስቶስ ንድሕነት ብሞት ዝፈለሞ። ምክንያቱ ብዘይ ምፍሳስ ደም ብዘይ ሞት ስርየት ወይ ሕድገት ሓጢኣት የልቦን ማለት ሙሴ ከምቲ ኣብ ሕጊ ዘሎ ገይሩ እቲ ትእዛዛት ዘበለ ንኩሉ ህዝቢ ምስ ነገሮ ደም ምራኾትን ድቤላታትን ምስ ማይን ቀይሕ ፀጉርን ስምዕዛን ወሲዱ ኣምላኽ ንዓኻትኩም ዝኣዘዞ ደም ኪዳን እዚ ኢሉ ኣብቲ መጽሓፍን ኣብ ኩሉ እቲ ህዝብን ነፀጎ። ከምኡ ድማ እቲ ድንኳንን ንኩሉ ናይ ምግልጋል ኣቑሑን ደም ነፀገሉ። ከምቲ ሕጊ ኣስታት ኩሉ ብደም ዝፀሪ ብዘይ ምፍሳስ ደም እውን ቅሬታ ኣይከውንን። ዕብራውያን 9:20 ነቲ ብሞት ክርስቶስ ዝተረኸበ ድሕነት ናትካ ክትገብሮ እትኽእል ኣብ ሞት ክርስቶስ ተኻፋሊ ምስ ትኸውን እዩ። ተኻፋሊ ክትከውን እትኽእል ድማ ብጥምቀት ጥራይ እዩ። ወይስ ብክርስቶስ ኢየሱስ ተጠምቕና ዘበልና ሁላትና ብሞቱ ከም ተጠምቕና ዶ ኣይትፈልጥን ኢኹም? በኣርሲ ከምቲ ክርስቶስ ብክብሪ ኣቡኡ ካብ ሙታን ዝተንስአ
كمو خانحنا بحداس تمكات من انتخن ملالس نموت بتمكات مسؤول تقبرنا موتنا نموت مسيلو عبرات تخنس كمو خابت نسايو كنحبروينا اتزموته كاب حتيات حراوسيمو إذا دقي من حتيات كي جزء اثنين حتيات سقام انت خطأفئ كارجيت سبنا مسؤول خم تسقله ثليتنا قالونا تخموتان زتنسأ كريستوس اللي سو خم زي موت ونابو خم زي ملخ ثليتنا أنا مس كريستوس كموت ناس مسؤول ما هيوت كم ننبر نأمن قالونا لغلات وزعبير استمسكنا يهون رومية شدشة قطري شمنت قطري سلسة حساب شمنت نسخاتكم دما بقدرة كريستوس نتناي سقا سبنت كنتيتكم بإيد بزي كونت قدرت بقو تقزركم بتمكاتون مسؤول تقابركم بقبرة خاموتان زتنسو أملاخ دما مسؤول انساكم ولسي معرف كل التغزري عسر تخلته شادو شاي امنت مالت التدحن امنت عصبحاتيات موت مخانو مئمان كريستوس من تحاتياتك خمز موت مئمان السخاون مس كريستوس كتموت كمز قبعك مئمان زد تغالل سلقالات بزعبير استمسقنا يخون امنت مالت التدحن امنت تاي سلزبلين امنت همسيوا ابلع لرئستنا زآمنن زتتمكن سلزبلين سلزي امنت مالت يلو التدحن امنت يلو بحاصر غيرو عصبحاتيات موت مخانو مئمان كالاي كريستوس من تحاتياتك كمز موت مئمان سالساي نسخاون مس كريستوس كتموت كمز قبعك مئمان ذات سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን كمز مسألة مسيوت ناس تحز ثم صحف حبنا زلنا برساس دي وي بماركر اللي كنت كنقبرلو صبغ يمالت امنت مالتي التدحن امنت انت التدحن امنت نزبل حتى انت يلو عصبحاتيات موت مخانو مئمان ابقال እግዚአብሔር عصبحاتيات موت وهبت صقا املاح غنا بغويتا ኢየሱስ ክርስቶስ ናይዘል ዓለም ህይወቲ ስለዚህ عصبحاتيات موت مخانو مئمان نحاتيات حساب نحاتيات زربا نحاتيات زنبالك مسخلو وزيتو موت مخانو زلا علماو موت مخانو عصبحاتيات موت مخانو مئمان كريستوس من تحاتياتك من تحاتياتي من تحاتياتكم كم زموته مئمان مئمانن ببينني يردعنا هلو كريستوس من تحاتياتك كم زموته مئمان مالت نمسكار مالت بزيهم كسماتات واغاز خوفلو نيرو كريستوس كحدو بتاوت سجد كبحال كله نتن انتاي زمته كريستوس اي كحدوني سلازي كريستوس من تحاتياتك كم زموته مئمان نمسكار نسخاون مس كريستوس كتموت كم زباك مئمان زتقالل اتبتمكات زجمره موت اتبتمكات زجمره موت بسقا بهيوت كسع زلخا زقصلي اذا دما نحاتيات موت كنكا منبار مالت ابلع علي انتاي نيرو موتنا نموت مسيلو اب موت حبرات انت خناس اب تنسى اخنا حبرو الى سلازي اتبتمكات زجمره موت بتمكات زجمره موت اب حاتيات موت مخاني اتبتمكات زجمره موت بسقا بهيوت كسع زلخا زقصلي سلازي دما نحاتيات موت كوينكا منبار مالت قدم بزي حقي انا هياو نبركو ازاز مسمسغنا حاتيات هياو كونه انا خا موتكو حاتيات مخنيات رخيبو بتازاز حتني بأون قتلنمو اتن هيوت التوهبت ازاز نعاي نموت كوينو رومي شوعته قصرت الشعاته حساب 10 سلازي ناتجبر سغا كله سلازي ناتجبر سغا كل غزي منفس كنقتلو يغبانا نفس وقت دقيق مالك ترجم ناي تمقاتنا ترجم ناي تمقات حلافنتنا ترجم تناي بكريستيان بتمقات نرورنا برا
ስለዚህ ኩል ነቲ ግብረ ስጋ ኩሉ ግዜ ብመንፈስ ክንቀትሎ ይግባአና ባርሲ አሕዋቴ ከም ስጋ እንተነበርኩም ክትሞቱ ኢኹም ነቲ ግብረ ስጋ መንፈስ እንተቀተልኩምዎ ግና ብህይወት ክትነብሩ ኢኹም እሞ ከም ስጋ ክንነብር ነቲ ስጋስ ሰብ ዕድኡ ኣይኮንና ሮሜ 8:12 ክሳብ 13 ሞት ኩሉ ግዜ አባና ከዓይ ይግባእ ሞት ኩሉ ግዜ አባና ከዓይ ይግባእ እቶም ብግቡእ ዘንበብናያ ምልክት ገርና አላ ክንከውን ተስፋ ገብር ማለት ብርሳስ ወይ ብቻርኮል ብዝኾነ ሞት ኩሉ ግዜ አባና ከዓይ ይግባእ ህይወት ኢየሱስ ክርስቶስ ኣብ ስጋና ምእንቲ ክትገሃድውን ኩሉ ሰዕ ሞት ኢየሱስ ኣብ ስጋና ንፀውር ኣለና ማለት እታ ህይወት ኢየሱስ ኣብቲ መዋተ ስጋና ምእንቲ ክትገሃድሲ ንሕና ብህይወት ዘለና ምእንቲ ኢየሱስ ኢልና ኩሉ ሰዕ ናብ ሞት የሕልፉና ኣለው ቀዳማይ ቆሮንቶስ ቅሬታ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ኣብ 10 ክሳብ 11 ስለዚ ሞት ኩሉ ግዜ ኣባና ከዓይ ይግባእ እታ ህይወት ኢየሱስ ኣብቲ መዋተ ስጋና ምእንቲ ክትገሃድሲ ኢሉ ንሕና ብህይወት ዘለና ምእንቲ ኢየሱስ ኢልና ኩሉ ሰዕ ናብ ሞት ይሕልፉና ኣለው እቲ ምእንቲ እምነትና ብስጋ እንቕበሎ መከራ ናብ ሓጢአት ምእንቲ ከየውድቐና እዩ ዝመጽእ ቅሬታ እቲ ምእንቲ እምነትና ብስጋ እንቕበሎ መከራ ናብ ሓጢአት ምእንቲ ከውድቐና እዩ ዝመጽእ ንሕና ድማ ሓጢአት ነዘይ ምፍጻም ኢና መከራ እንመርጽ ኢዮብ 36:21 ናልባት ዛ ጥቕሲ ጨክ ግበርዋ ቅንዕትላ ድያ እንታይ ኣትብል ታመለኽቲ ሓጢአት ካብ ምግባር መከራ ምቕባል መሪፅካ ኢኻ እሞ ናብ ሓጢአት ከይትምለስ ተጠንቀቕ ኣትብል መጽሓፍ ቅዱስ ሒዞም ኣለው ቦና ክርእይሉ እዮም መእረምታ እንተልዋ ዝሓስኩማ እንተልኹም ከዓ ምልክት ግበሩላ 36:21 እያ ትብል ዘላ ጽቡቕ እንተልያ ጽቡቕ ደዝየለኻ ብሓባር ክንእርማ ኢና ሓጢአት ካብ ምግባር መከራ መሊፅካ ኢኻ እሞ ናብ ሓጢአት ከይትምለስ ተጠንቀቕ ጽቡቕትላ እታ ምዕራፍ 36:21 እያ ጽቡቕ ኣላ ይብልን ኣለው ቦና እታ መልእኽታ እንታይ እያ ትብል ሓጢአት ካብ ምግባር መከራ ምቕባል መሊፅካ ኢኻ እሞ ናብ ሓጢአት ከይትምለስ ተጠንቀቕ እቲ ካብቶም ንኢዮብ ከፀናንዕዎ ዝመፁ ሰለስተ ፀናናዕቱ ፈተውቱ ዝተዛረቡ ሓደ ካብቶም ሰለስተ ዝተዛረቡ እያ ማለት ሙሴ ምስ ዓበየ ወዱ ጓል ፈርዖን ከይበሃል ብእምነት ኣበየ እሞ ካብ ንግዚኡ ብሓጢአት ባህ ዝብሎስ ምስ ህዝቢ ኣምላኽ ደኣ መከራ ክፀግብ ሓረየ ዕብራውያን 11:24-25 ደጊም ክርስቶስ ምእንታና ሓሳረ መከራ ካብ ፀገበስ ብስጋኡ መከራ ዝፀግብ ንሱ ንሓጢአት ሓዲግዎ እሞ እቲ ብስጋ ዝተረፈ ዘመን ንፍቓድ ኣምላኽ እምበር ንፍትወት ሰብ ምእንቲ ከይትነብሩ ንስኻትኩም እውን ነዚ ሓሳብዚ ከመፅዋር ጌርኩም ሓዝዎ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 4 ካብ 1 ክሳብ 2 ፀዊዖም ድማ ብስም ኢየሱስ ንሓደ እኳ ከይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎም ጴጥሮስን ዮሃንስን ግና ንሕናስ እቲ ዝርአናዮን ዝሰማዕናዮን ምዝራቡ ክንሓድግ ኣይኮነልናን እሞ ካብ ንኣምላኽ ንዓኻትኩም ምእዛዝ ኣብ ቅድሚ ኣምላኽ ቅኑዕ እንተኮይኑስ እስኪ ባዕልኻትኩም ፍረዱ በልዎም ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ቁፅሪ 18 ክሳብ 20 እዚኦም ሲዒቦም ዘለው ጥቕስታት እቶም ፀጋ ጥምቀት ዝተቐበሉ ንዓና ኣብነታውያን ክኾኑ እግዚአብሔር ፀጋ ዘብዝሓሎም ምስ ተጠመቑ ነቲ ብፀጋ ጥምቀት ዝረኸብዎ ክብሪ ከምንዝዖም ኢሉ ሰይጣን መከራ ከምፃሎም ከሎ ንሳቶም ግን ነቲ መከራ ንምቕባል ድልዋት ኮይኖም ብትብዓት ክምልሱ ከለው እዩ ዝነግረና ዘሎ ማለት
حراي كأ أبلوم حراي كأ أبلوم مني جماليل مالتي نتقبعي أكال أبال نايت كابينة سلزنبرة حراي أبلوم تايلوم نايسب تخوينهم كان محجي بسبب زموس بعلم تفيهم يوم ني أملاك تخوينهم كأخت تفوه ما يتقولون يخوم نسب كتبع سوق تبلس مش أملاك كتبع سوق يتركبوسي أتتقبروا أستوعي لكم قبروا ويلو مش مخرم نتمخري ناي جماليل وي ناي جماليال تقبلومو حراي بلوم نحواريات سويعهم غرفوهم بسم يسوس كي زاربو عزيزهم كا حدقوهم برهاريات حمشة 4 ساتهم جنا بسمو كحسرو بقعات كوينهم سلزترخبو كابتو على ناتحقوس وسو يهي سن نادلو لإجزابير من نادلو ولا سب كاب نسب نأملاخ مئزازي زقباء ندابلو يومبر الراي دحر حجز بالكم ناخن قبرينا ندابلو أي وصون أبقلو أباي تسألو الدماء بزح قزيه ناقصعكو بحسار كسرفو يسب باللوم نبركو نابتنا وصا زلوا ختماتات كسع السقوم أزيه تهنددكم نتي زقبرز نبره أدمي أولس مخانو بساول كله زقبرز نبره تاريخ نايب علي يزازن تولم زلو قبره هاريات عسران شدوشن عسر تحدد كريستوس نحاتيات أبزمو تسب تراي يوزك نبر زخل دقماي كريستوس نحاتيات أبزمو تسب ترايو كنبر زخل كريستوسن حاتياتن زمدنا يبلومن سلازي كريستوس نحاتيات أبزموته سبنت رايو كنبر زخل لازي تتأميقه نربعان بسمانيان تتأميقه زي كونس اتتمكت واقع خفيلنا له بإمنت بنابرهيا وانتغيني كريستوس كربسون حابرون زخل كريستوس أبخاتكم من تليقنا اتسقى بسرحاتيات موتيو منفس قنا سلا صدقي هيوتي ومي شمن تعسرته هيوت يسوس أبسقانا من تغتقهدون كل ساعة موت يسوس أبسقانا نصور اللوناي كلاي كورنثوس 14 أنس نأملاخ بهيوت من تغنبر كاب حقس بحق موتكو بس كريستوس تسقلكو جناخ كريستوس يا بايز نبر زلمبر دقيم أنا أيكون كنز نبر زلخو إذا حجي بسجاز نبر زلخو دما بإمنة بتزفكرني من تايون نفسه زحلف لي ود أملاخ يزنبر زلخو قلاتيا معرف كلته 10 شعات 10 سلازي نسجانا مسناي فتوتون تمنيتون كل جزية تنسقلو يقبعنا اتوم ناي كريستوس زبالو خاا نتسقوهم مسناي فتوتون تمنيتون سقيلومو يومين قلاتيا حمشة 14 بكريستوس إيسوس اتحدش فترة دايمبر جزرت كونه ويس زي جزرت حدا جزع يقولو نمو بتمسكال قويتانا يس كريستوس علم بقو نعيت تسقلت أنا ونعلم تسقلكم دزي كوينوس كم كحت زبلة كباي يرحب قلاتيا شدشة 14 سب 15 اتزموته كاب حاتيات وز حراوز يمو زدقي من حاتيات كي جزء تني حاتيات سقام انت خطأفق اتأرقيت سبنا مسؤوخم تسقله فليتنا اللونا رومية شدشة كاب شدشة ساب شوعات اتقدم تمالالسكم لو بتمنيت سحتات زتأفق أرقيت سب أنتيتكم بتناي أمرهم منفس كتحدثوا اتبني حق صدقن قدسنان بملك عملاخ استفتره حدش سب لبسوي إفيسون 4:20 نسخاتكم نتا أرقيت سب مسقبرو قنتيتكم كم تمثلتي زفاتورا غيركم نتنفلتات زحدش حدش سب زلبسكم نحد حدكم أيت التحساسو قولسيه معرف 3 قدرت شعاتك سب 10 دحنتنا نهي مودعتها في السامية زركب بأكال سقا مسموتنا أيو
كسع علته موتو نحاتيات موت كوينو زنبرة سب إيو ملوء بملوء زدحن كدق ما منايات نايتن كلن كنبرو زلنا نتمكاتنا خنبرو له زلنا نابرا مسجلسة دحنتنا نايمود داتا في السامية زركب بأكل سجا مسموت نايو كسع علته موتو نحاتيات موت كوينو زنبرة سبيو ملوء بملوء زدحن إنهم أنت ختفتونس ديابلوس نجليخاتكم نبيت مع سرتي كدربيوميو عسرت معلتون سبب آخر أخبركم يمو نتزمس أكامكرا أي تفرحيو كسعموت أمنكن أنون أخلي الهوت كهبكا رأي معرف كل التغزري عسرت انتاي كنبل تحت أقام بر تحت حقي خابزي كوناس حاتيات دون نقبر يا أي فلنان نمئزازو باروت كتكونو نرئسهم نأتهبوه نحاتيات انتو خوينو نموت نمئزاز انتو خوينو نصدقي نتأتئزازوس باروتو خمزخونكم دو أي تفلتنيهم رومي شدشة 15 7 10 شدشة قناخة نحنا بكريستوس كنصدق نادلنا نرئسنا حتى كنا خاب ترخبنا بأرسي كريستوس دو أقل قال حتياتيو يا أي فالون نتي زفرسكو كم بحدش انت ندعكو أبسنيا مخاني أري الله أنس نأملخ به وات من تخنبر كاب حقس بحق موتكو بس كريستوس غلاطيا معرف كلته 10 شوعته 10 شوعته هيوت كريستوس أبانا خطعيد تخيل موت كريستوس أبانا تعين تليا تراح يا سألاتو كلنا مس أملاح بموت وردو تعارقنا كاب تعارقنا داخندي بهيوتو أزينا زين ندحن رومي حموش 10 جنا ختم عليا زي بقول حيلي كاب أملاح خمبر كابانا من انتخيكون ازمز قبزي أبقى حمريت يزلنا كل وقت نسكت جناخة عيس أبنان نقبرو يتفعلنا جناخة تسفاي نقبسنينا نسوقو دربيات قنا يكونان يدفعونا جناخة ينتفعنينا هيوت إيس كريستوس أبسقانا من انتخيكهادون كل ساعة إيسوس أبسقانا نصور لنا مالت إتا هيوت إيسوس أبتمات سجانا من تكهرسي نحنا بهوت زلنا من أنت إيسوس إلنا كل ساعة نموت يحلفنا الله على كورنثوس عرف 4 قصري شوعات حساب 10 حاجة نحنا أبتز زعمنا لون استتمقنا لون معلتي تودي زبلون تخوينهم إذا تعبت قصار دا كمنتاي كم زدحنو يو زقل سلم دقيم أتم فقراتي إتم أنت صبوا فقاديلو أبخاتكم دليتن قبرن زقبرسي أملاخ يمو كيولو خقدرا أتزبز حنبر كاللو خطراي زي كونه كم تقول ساعة أتعززكم رهاتن رعدن نمدحنكم فالسمو فيليبيسيوس معراف كلتا قزري 10 وكلتين كومو خاات نحاتيات بزحات كارحقيلو حنسا التسوى كريستوس نمدحان نتوم نصبيو كالا ايجزي بزي حاتيات قلت إبراهيم 9 شومن نسخاتكم بحيلة أملاخ بإمنة نتبدحراي زمن كجهاد زلو تدالو مدحان تحليهم علىهم قدامي بيتروس معراف حدا ترحم مشته مدحان كابتزا آمنا لوجزيس حجي أزينا بانا قريبا لومو حجي كابدكاس تبارابرو لجزيه كم زبسها نزا زمن فلتواي رومي 10 10 نرئسخان نتمرتخان تتنكغ لزنا قرز صنع إذن تقبركاس نسخان نتوم نسمعوخان يغريتا نرئسخان نتوم نسمعوخان كتدحيني خاي قدامي تيموثاوس معراف 4 قصري 16 تصادق بحيل قدل زدحن كابز خون تعماسن حتى اندا ابي كرئي قدامي بيتروس 14 كلهم دو اغلغلتي نغلغلوتهم مدحان كورس زلوم زلا اخو منافستي اغلغلوت ايكونون عبراويان 1 14 سلازي
ምእንቲ እቶም ሕርያት ንሳቶም ድማ እቶም ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ምድሓን ምስ ናይ ዘለኣለም ክብሪ ምእንቲ ክረኽቡ ንኹሉ ዕገስ ኣለኹኝ ቀዳማይ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ቁፅሪ 10 ንሕና ግና ሃገርና ኣብ ሰማያት እዩ ካብኡ እውን መድሓኒ ንሱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጽበ ኣሎና ፊልጵስዩስ ምዕራፍ 3 ቁፅሪ 20 እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና ክድሕን እዩ ማቴዎስ 24:13 ስለስመይ ከዓ ኩሉ ሰብ ክጸልኣኩም እዩ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና እሱ ክድሕን እዩ ማቴዎስ 10:22 ጥምቀት ሕድገት ሓጢአት የውህብ ጴጥሮስ ከዓ እቲ ተስፋ ንዓኻትኩምን ንደቅኹምን ነቶም ኣብ ርሑቕ ዘለዉ ኩሎም እግዚኣብሔር ኣምላኽና ዝፀውዖም ዘበሉን ይተዋህቦሞ ተነስሑ ነፍሲ ወከፍኩም ከዓ ብስም ኢየሱስ ክርስቶስ ንሕድገት ሓጢአት ይጠመቕ ሕያው መንፈስ ቅዱስ እውን ክትቅበሉ ኢኹም በሎም ግብረ ሐዋርያት 2:38-39 ሕጂ ከዓ ንምንታይ እትድንጉ ተንሲእኻ ተጠመቕ ስም ጎይታ ፀዊዕኻ ካብ ሓጢአትካ ተሓፀብ በለኒ ግብረ ሐዋርያት 22:16 بكريستوس تتمقكم زبلكم نكريستوس ربيسكم وإخم أمه بإمنات بإياس كريستوس كلاتكم ولود أملاخكم غلاطيا 3:27 تمكت نكريستوس يلبسكاي بكريستوس تتمقكم زبلكم نكريستوس ربيسكم وإخم أمه بإمنات بإياس كريستوس كلاتكم ولود أملاخكم غلاطيا 3:27 سلغالاتو زابير استمسجنا يكون صنيلكم سلسمعكمني أتقبروا صلات كله زابير اسمعكم نزبدلكو نزتجاجخو أريمكم كتبوا لي محسن ناي جبائي جزية أخيل الله اتجزية ناب جبائي كحلوفه الرأي كلنا ردوك خون مأنتي حطونا نسقات مكات زملكات نزر استنا زملكات خون بفلايتهم أبجزام ببني أزمس أنا ها بزح حطات زل علار استي إيو سلازي ما مستر استنا من تخيل بزتخ علامة نزر استنا نزنا إلو مشات زملكات خون توتات نايم الرأس مالت لازم ما مسترسنا من خير بتاع على مثلا نزرسنا نزنا إلى مشات من كتفون جبنا دمتسي برتعو نيرو دمسي برتعو نيرو مو قال لي أعمل لك تكرب صحيح زي بالكم لنا ملي زاريبا نيرو كنت سمع النسينة اوكي الدكتورة تكس غير له نيرو بنا اوكي غريبة اصلي استي دوري يلا اصلي 100 قبر يا بجاخي قدامي إيكو بقى دحان بعل دكتور صقاوين سكله زكاتاتلو ወይ ከዓ ኣብዝናይ ቻት ናይ እንተኣሽሙን ድሕር ተሓበሬታ ጽሒፍክናለ ኣነ እውን ክሪኤ أتولني أبونا هراي أمانيل زابير يقلسلنا آمين كما يكنكم زابير مسكن حنغنيكم زابير مسكن حتوي أنت እንታይ ጥምቀት ኣብ ምድሓና ኣገዳሲ ኮይኑ ትብል ንባዕላት ዓባይ ሕቶ ክትመለሰለይ ምሳና ናይ ከዓ ክብል ደሊ ንምንታይ ዳ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ስቅለት ክስቀል ከሎ ብዘይ ጥምቀት ነቲ ጎኑ ዝነበረ ከድሕኖ ኺኢሉ ድሒንካ ኣለኻ ኢልዎ እዚኣ ሕፅር ብዝበለት ክትመለሰለይ ይቐኒየለይ ሕራይ ቃለ ህይወት የስማዓልና ኣማን ቤተ ክርስቲያን
بفلاي كاب قبائل نكياز تقبلته ناي دم تمكت لا تقبلات اللهم نتهم سماعتات مالتي ازي ناي دم تمكت اب ارماويان نيروم اب حاتيات نيروم እግዚአብሔር በቶም ሰማዕታት ዝሰርሖ ተአምራት ምስ ረአዩ ንሕና በአምላኽ ዝሰማዕት እዚ በአምላኽ ዛሰማዕት እዚ አነ አምን ኢና ምስ በሉ ንንስሓ ንትምህርቲ ንጥብቀት ንቅዱስ ቁርባን ግዜ ከይረኸብዎ ከለዉ ሽዑ ንሽዑ ይቕንፅልዎም ማለት ስለዚ እዚ ኣብ የማን ጎይታ ዝነበረ ከዓኒ እንታይ እዩ ፈፂሙ መጀመርያ ነቲ ብፃዩ ገኒሕዎ አንታ ኣብዝ ከምዚ ስቃይ ኮለኻስ እኳ ዶ ንኣምላኽ ኣይትፈርህን ኢሉ ነቲ በፃዩ ገኒሕዎ ካልኣይ ከዓኒ ሓጢኣቱ ተኣሚኑ ሳልሳይ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ግን ንጹህ ኢሉ መስኪሩ ማለት እዩ ራብዓይ ከዓ ኣብ መንግስትኻ ምስ እትመፅእ ዘክረኒ ኢሉ ጎይታ ግን ኣብ መንግስቲ ኣምላኽ ሎማዓንቲ ምሰይ ኣለኻ ኢሉ ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ካብቲ ቃል ጎይታ መሰረት ብምግባር ናይ ደም ጥምቀት ሰማዕታት ዝጥምቕዎ ጥምቀት ናይ ደም ጥምቀት ምክንያቱ ኣብ ታሪክ ናይ ቅዱስ ጊዮርጊስ ኣብቲ ፊልም እውን ሰሪሖምሉ ስለ ዘለው ግብፃውያን ሰሪሖሞ ብትግርኛ እውን ተተርጊሙሎ ብዙሕ ግዜ ፈቲኖሞ ዝቐትል መርዝስት እዮሞ ምማት ምስ ኣበየ እቶም ኣስማተኛታት ታዮም ዝብልዎም ኣምላኾም ቅዱሳን ኩኑለይ ዝብሎም ስለዚ እዚ ሰብ እዚ ኣብ ርክሰት እንተወዲቑ ጥራይ እዩ ክሰዓር ዝኽእል እምበር ሕጂ ክትስዕርዎ ኣይትኽእሉን ኢኹም ምስ በልዎም ነዚ ብምትግባር ናብ ሓንቲ ሰብ ወሲዶም ንሕና ኣብዚ ገዛኺ ክንኣስሮ ኢና እሞ ብድሕሪና ኣሲርኪ ከምዝን ግበር ኢሎም ክፉእ ምኽሪ መኺሮማ ሰብ ግን ኣብ ሕሊኑ ዘቐመጠሉ ይሰርሕ ምስ ቆስሉ ምስ ስቃዩ ብጥሜቱ ምስ ረኣየቶ እንጌራ ክትልምን ጌራ ስለ ዘይነበራ ናብቲ ጎረቤት ክትልምነሉ ኢላ ምስ ከደት እቲ ተኣሲሩሉ ዝነበረ ማእኸል ዓንዲ ማእኸል ገዛ ጠጢዑ ፀኒሕዋ ማለት ሽዑ እንታይ ኣይላሳ ኣምላኮም ለክርስቲያን ተመሲሎ ሰብኣ መፅኣ ሃብየን ኣምላኽ ክርስቲያን ሰብ ተመሲሉ ናብ ገዛ ይመፅኡ ምክንያቱ ዝነቐፀ ዓንዲ ጠጢዑ ምስ ፀናሓ ብሃንደበት ማለት ቅዱስ ጊዮርጊስ ከዓ አንሰ ይኮንከ አምላከ አላ ገብረ አምላክ አነ አምላኽ አይኮንኩን አነ አገልጋላ አምላኽ አነ ባሪያ አምላኽ እምበር አነ አምላኽ አይኮንኩን ምስ በላ ሽዑ ንሽዑ ከይዳ አነ በአምላኽ እዚ ኣብ ገዛይ ኣሲርክሞ ዘለኹም መንእሰይ ይኣምን ምስ በለት ሽዑ ንሽዑ ዮም ሰይፎማ ሰማዕትነት ተቐቢላ ማለት ስለዚ ክትጥመቕ ኮነ ንስሓ ክትወስድ ኮነ ቅዱስ ቁርባን ክትወስድ ኮነ ግዜ ዝበሃል የለን ስለዚ ነቲ ኩሉ ካብ ሂወት ዝዓቢ ስነ ምግባር ስለዘየለ እቲ ዝዓበየ ህያብ ሂወት እቶም ዝዓበየ ህያብ ንእግዚኣብሔር ዘቕርብሉ ከዓ ሰማዕታት እዮም ኢላ ቤተ ክርስቲያን ናይ ደም ጥምቀት ኢላ ተቐቢላቶ እዩ መሊሰያ ኸውን ተስፋ ገብር ኣማን እወ መሊስኩምለይ ይኹን ግን ኣብዛ እንዳመለስኩምለይ ከለኹም ሓንቲ ሓሳብ ከዓ ምሳኽ ምልእላ ደሊስኒ ምናልባት ክስታይ ከይትብል እምበረይ ኣብ ዓለምና ስኒ ብሕልፊ ኣብ ብዙሕ ዓለማት ክርስትና ዘይብሉ ክርስቲያን ዘይብሉ ወይ ብዛዕባ ክርስትና ኣፍልጦ ዘይብሉ ሕብረተሰባት ኣለዉ እንድሕር ርኢና ማለት እዩ ብፍላይ በዚ ኣብ ርሑቕ ምስራቅ ኤሽያ ገለ ማለት እዩ ሕጂ ንሳቶም መጀመርያ ወዲ ሰብ ከኣምንን ክጥመቕን ኣለዎ ንክድሕን ሕጂ እዞም ሰባት እዚኦም ቶም ኣብኡ ዝነብሩ ሰባት ስኒ ኣነሲ ወንጌል ዘይተሰበኸሎም ተሰቢኽሎም እውን ከኣምኑ ይክእሉን እዮም ወይ ከዓ እውን ኣብ ክጥመቑ እውን ኣይክእሉን ከመይ ናታቶም ናይ ምድሓን ማለት ፍሉጥ እዩ ዘይኣመነ ዘይተጠመቐ ክርስቶስ ዘይተቐበለስ ንክድሕን ኣይክእልን እዩ ሕጂ ሳይተሰበኸሎምን ስብከት የለን ሓደ ሰብ ተወሊዱ ዓብዩ ክሳብ ብሞት ወላ ሓንቲ ብዛዕባ ክርስትና ኣፍልጦም ዘይብሎም ኣለዉ ኣጋጥመና ኸውን እዩ ኣብዚ ዓዲ ምስ መፀና ብዙሓት ካብኡ ዝመፁ ሰባት ክንረክብ ወይ ክንሰማዕ ከለና ብኸመይ ንገልፆ ንኽእል መርጌታ እንድሕር ወፃኢት ኮይነ ካብታ ትምህርቲ ድሓን ይቐኒለይ ቃል ህይወት የስማዓልና እንታይ እዩ ዝብልቲ ቃል እግዚኣብሔር ውስተ ኩሉ ምድሪ ወፃ ነገሮሙ ወውስተ ኩሉ ዓለም በፅሃ ነቢቦሙ ይብል ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 9
ገመዶም ናብ ኩሉ ምድሪ ቃላቶም ድማ ክሳዕ ወሰን ዓለም ይወፅእ ኣሎ ንፀሓይ ከዓ ድንኳን ተኸለሎም ክርስቶስ ብኸመይ እዩ ዘብፅሓሎም ንዕኡ ስለዘይፀጎሞ እቲ ቃል እግዚአብሔር ኣብ ኩሉ ከም ዝበፅሕ ብዝተፈላለየ መገዲ ከም ዝበፅሕን ክበፅሕ ምዃኑ ዋላ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 እዚ ወንጌል እዚ ንምስክርነት ኣብ ኩሎም ኣህዛብ ክስበኽ እዩ ተባሂሉ ትንቢት ዝተነገረሉ ሕጂ ከዓ በዚ ዘበና ዘምፅኦ መራኸቢ ብዙሓን ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ሞባይሉን ኣብ ገዝኡን ስብከት ዲ መጽሓፍ ቅዱስ ዲ ይመጽእ ኣሎ ማለት እቲ ናይ ምርዳእን ናይ ምእማንን ናይ ምንሳሕን ስጉምቲ ግን ናህና ግደ ይኸውን ብቃል እግዚአብሔር መሰረት ግን ቃል እግዚአብሔር ዘይበፅሖ ነገር የለን ሐዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 10 እሞ ከመይ ገሮም ዳ ኣኽሰምዑ ልክዕ ነዚ ስኻ ሓቲትካዮ ዘለኻ ሕቶ ብሰፊሕ ሓምፂወሎ ማለት ሐዋርያ እንደዘይተላእኸሎም ሲ ከመይ ገሮም እዮም ክሰምዑ እቲ ሐዋርያ እንደዘይተላእኸስ ከመይ ገሩ እዩ ክኸይድ እሞ እስራኤል ከዳ ኣይሰምዑ እንዲዮም እንዳበለ ነዚ ኩሉ ሕቶታት እዚ ኣልዒልዎ ኣሎ ማለት ኣልዒሉ ከዓ መሊስዎ ኣሎ ስለዚ ንምጥቕላል ነቲ ሓሳባት እግዚአብሔር ብኸመይ የብፅሖ ኣብ ቃሉ ቃል እግዚአብሔር ግን ኣብ ኩሉ ዓለም ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ከም ዝበፅሕ እቲ ናይ ምስማዕናን ናይ ምርዳእናን እዩ ከዓቢ ዘለዎ እምበር እግዚአብሔር ኣብ ነፍስ እዝኒ ወከፍና ኣብ ሕሊና ነፍሲ ወከፍና ከንብሮ እግዚአብሔር ፀገም የብሉን ማለት ተመሊሳ ክትከውን ተስፋ ገብር ተመሊሳ ቃል ህይወት ተስማዓልና አሜን አሜን هراي أنا خأبونا بزئة عبزاني كريستوس نحاتان كابزموتو سبت رأيو كنبر زخل تبلسي أبا قلت لي قلسي كونت لي هراي ملكت ده تغير وات هلو ملكت ده غير كناله هو غير الله هراي كرخبا ملسي لا كرخبا ما انا الشهر رحيق عيني بالك يملس አለሁ ከይሰግራይ ለቅሩ ጊዜ ወስደሃለይ አነውን ገለ ምልክት ክገብረላ ነርና አንተ ወይ ክርስቶስ ኣብ ዝሞተ ሰብ ጥራይ ክሓድር ዝኽእል انت اللي خاف جناك بسر حتى حليفة مثلني قريتها ኣብ 86 ያቦና 86 ኣብ ገጽ 86 86 ኮይናሲ طبعا قرب لقليل هدلا መወዳእታ ክርስቶስ ንሓጢአት ኣብ ዝሞተ ሰብ ጥራይ እዩ ክነብር ዝኽእል خيبكم اللهم ربنا ኣብ 4 اوكي تحاتو بنا 4 ጥምቀት نع كستا جوروا حلفوا تحت خدو እሺ دحرا بتا 4 ما بزح حلفوا منبر page 86 كوينكم سي نعورد ابزا لعلي ابونا لعلي لا page 86 لعلي لا ابزا احي نعنا يقرب تي لعل بالو تحت بالو ده لعل نو لعل بالو مبر ክርስቶስ ትብል ክትረኽቡ ኢኹም ሕጂ እናትልኩም ኣብዛ ክርስቶስ ጥምቀት ወአሬና ዘለና ናተይ ግን ኣብ መወዳእታ 86 እያ ዘላ ረኺበ ያለ ኣብዚ ሰፍቱ ኮፕ ምናልባት ኣብ ትርእስት እምበር ምናልባት ፔጅ ቁሩብ ክቅይር ይኽእል ይቕየራ መውረዱ ንታሕቲ እንድሕር ከምኡ ኮይኑ እያ ወላ ታሕቲ 86 እያ ዘላ
ኣብቲ መጨረሻ ፔጅ ቁርፍዕ ክስታይ ኮድ ዝበለት ኣብዚ ኣነ እምነት ማለት ኦኬ ረኺበ ያለ ትረአየና ኣላ ናተይ ከይዳላ ትረአና ኣብታ ላስት ኣብዝናህና መፅሓፍ ኣብ the last page ኮይና ኣብታ last page ኮይና ስታ ካልአይቲ ፓራግራፍ ኣብ 86 last page ኦኬ ክትጋሃል ስንሕና ብሂወት ዘለና ምእንቲ ኢየሱስ ኢልና ኩሉ ሳዕ ናብ ሞት ሓሊፍና ኣለና ትብልስ ኣብ ታሕቲ ካብ ኣወሪድኩም ታሕቲ ያደለ ረኺበ ያለሁ ሃይላይት ገረላ ኣለሁ ሕጂ እወ ሕጂ ንህትለሁ እወ ክርስቶስ ንሓጢኣት ኣብ ዝሞተ ሰብ ጥራዩ ክነብር ዝኽእል ማለት ክርስቶስን ሓጢኣትን ሕብረት የብሎምን እወ ሓጢኣት እንተልዩ ብተሰብነት እቲ ሓጢኣት ከዓ ብንስሓ እንተዘይተሓፂቡ ሓጢኣት ኣሎ ክርስቶስ የሎን ኣብቲ ህይወት ንኣብነት ንጉስ ሳኦልሲ እቲ ናይ ኣምላኽ ሰብ ምስ ቀብኦ መንፈስ ቅዱስ ሓዲርዎ ንጉስ ኮይኑ ማለት ሓጢኣት ክገብር ምስ ጀመረ ግን መንፈስ ቅዱስ ወፅኡ መንፈስ ቅዱስ ክወፅን መንፈስ ርኩስ ከኣትዎን ከዓ ሓደ ኮይኑ እዚ እጅቲ ዝያዳ ክነስተባሃለሉ ዘለና ከቢድ ነገር ማለት ጸልማት ምውላዕ ኣየድልዮን እንድሕር ነቲ መብራህቲ ኦፍ ገርናዮ ግን ጸልማት ኣብዚ ፀኒሑ ከይበልና እየ ናብቲ ገዛ ዝመፅእ ማለት ኣብ መሳፍንቲ ምዕራፍ 16 ቁፅሪ 20 ሳምሶን ግና መንፈስ ቅዱስ ከም ዝሓደጎ ኣይፈለጠን እዩ ናዝራውነት ተቐቢኡ ኣብ ከርስዲኡ ገና ከይተሃንፀ ከሎ ናብዚ ቅዱስ ኣዋዒት ዝተፀዊዑ ምስ ዓበየ ከዓ ኣቦኡን ኣዲኡን ብክብሪ የዕብዮሞ ነቲ ዝተዋህቦም ዝተነገሮም ሕድሪ ዓቂቦም የዕብዮሞ መንፈስ ቅዱስ ሓዲርዎ ብመንፈስ ቅዱስ ክዓይ ጀሚሩ ብዙሕ ብዓቕሚ ስጋ ክስራሕ ዘይክእል ከዓ ብሓይል መንፈስ ቅዱስ ብዙሕ ስራሕቲ ዋላ እኳ ንፅቡቕ እንደዘይተጠቐመሉ ግን ፅቡቕ ዓበይቲ ስራሕቲ ሰሪሑ ምንሳሕ ምስ ኣበየ ምስ ምምላስ ምስ ኣበየ ምስ በዓል ደሊላ ምስ ተናመናዝር ክነብር ምስ ወሰነ ግን መንፈስ ቅዱስ ገዲፍዎ እዩ ስለዚ እንድሕር መንፈስ ኣምላኽ ገዲፍካ ከዓኒ ካልእ መንፈስ ግዳይ ኢኻ ትኸውን ማለት እዩ ልክዕ ከምዚ ሓፁሩ ዝተቐንጠጠ ግራት ወይ ከዓ ከምዚ ማዕፆ ዝተባላሸወ ገዛ ልክዕ ከምኡ ዝኸውን ማለት እዩ ስለዚ ክርስቶስ ንሓጢኣት ኣብ ዝሞተ ሰብ ጥራዩ ክነብር ዝኽእል ማለት ታጥቕ ስምፂዋ ዘሎ ክርስቶስ ኣባኻትኩም እንተልዩ ግና እቲ ስጋ ብሰራ ሓጢኣት ምውት እዩ እቲ መንፈስ ግና ሳላ ጽድቂ ህይወት እዩ ስለዚ እቲ ጥቕስታት ኣስፊሑ ኣምፂዋ ኣሎ ነታ ርእሲ ንዓኣ ንምግላፅ እቶም ጥቕስታት ዝበዝሑ ምፂዎም ዘሎ ክርስቶስ ንሓጢኣት ኣብ ዝሞተ ሰብ ጥራይ እዩ ዝነብር ስለዚ ብርሃን እንተልዩ ኣብቲ ገዛ ጸልማት የለን ጸልማት እንተልዩ ከዓ ብርሃን የለን ስለዚ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ካብ 14 ጀሚሩ ምስቶም ዘይኣመንታ ኣብ ሓደ ይትቆረኑ ምስ በለ ንብርሃን ምስ ጸልማት እንታይ ሕብረት ኣለዎ እዩ ስለዚ እግዚአብሔር መስገን ተጠሚቕና ኢና ወይ ደቅና ኣጠሚቕና ኢና ዘይኮነስ ዝተጠመቐ ሰብ ንክርስቶስ ክነብሮ እተኮይኑ ከዓ ካብ ሓጢኣት ክንመውት ከም ዘለና ክንፈልጥን ክንነብረሉን ከም ዘለና ይትመልእኽቲ ማለት ቃል ህይወት يسمعنا آمين نخلها قال هيوت يسمعنا أبونا أبيت أدينا إذا تحتي لك دحنتنا ناي مودأتا ፍጻሜ ዝርከብ በአካል ስጋ ምስ ሞትና እዩ ክሳዕ ዕለተ ሞት ንሓጢኣት ምዉት ኮይኑ ዝነብር ሰብ እዩ ብሙሉእ ዝድሕን ምስኣት ኸይድ ኮይና ተሰሚዓትን እሞ هو برقص مساعد خيديا ኣብ ጥቓ ስለ ዝፀናሓኹ እየ መስለኒ ከዓ ረኺበ ኣለኹ ሃይላይት ገረየ ኣለኹ ድሕነትና ናይ መወዳእታ ፍጻሜ ዝረክብ ብኣካል ስጋ ምስ ሞትና እዩ
ክሳዕ ዕለተ ሞቱ ንሓጢኣት ሞት ኮይኑ ዝነበረ ሰብ እዩ ሙሉእ ብሙሉእ ድሕነት ዝረክብ እዩ ኣቦታትና እንታይ ዝብል ምሳሌ የለዎም ሰብ ከይሞተ ስርናይ ከይሰወተ ኣይእመንን ንብሉ ምናልባት እቶም ናይ ማሕረስ ተመክሮ ዘለዎም ሰምዑና ህልው ክሕግዙና ተስፋ ንገብር ስርናይ ጽቡቕ ኣብ ምስዋት ቀሪቡ እንዳበልካዮ ከለኻ ዋግ ዝበሃል ሕማም ኣለዎ ሕጂ መዝበዚ ስነ ፍልጠት እንታይ ከም ዝበሃል እዚኦም ናይ ሕርሻ ሙያ ዘለዎም እንደዝሕግዙና ጽቡቕ ነይሩ ሕጂ ሎሚ ክስውቲ ጽባሕ ክስውቲ እንዳበልካዮ ከለኻ እንድሕር ዋግ ሃሪምዎ ብሓንቲ ለይቲ ቁሪ ኢሉ ዝሓድር ማለት ስለዚ ፍረ ዝበሃል የብሉን ሕጂ እንታይ ይብሉ ቦታትና ሰብ ከይሞተ ስርናይ ከይሰወተ ኣይትእመን ይብሉ ማለት ምክንያቱ እንታይ እዩ እቶም ኣቦታትና ብምስጢር እዮም በፂሖሞ ሎሚ ግን እግዚአብሔር ምስትውዓል ሃበና ገና መቃብር ሬሳ ከይተቀብረ ከሎ እዩ ደብዳቤታት ዝውሕዝ ማለት እዩ ንሕናውን ከም ዝብፅሓና እዩ ንሕናውን ካብ ክስቶ ተወሊድና ኢና ኣነውን ካብ ክስቶ ተወሊደ ንብረቱ ገደልና እንታይ ደመይዶ እንዳተባህለ እቲ ኩሉ ተሓቢኡ ዝነበረ ነገር እዩ ዝወፅእ ኣብ ዕለተ ሞት ማለት እዩ ስለዚ እቲ ድሕነትና ናይ መወዳእታ ፍጻሜ ዝረክብ ማለት ኣሚንና ኢና ድሕና ኢና ጸዲቕና ኢና ዝብሉ ኣካላት ስለ ዘለው ነዚኣቶም እውን ገለ መረዳእታ መሃብ تخالن نبعله هناون نمردا يتملختي مالتي دحنتنا ناي موداتا فصامي يزركب باكال سغا مسموتنا يو كسعلته موتو حاتيات موت كوينو زنبره سبي ملؤ بملؤ زدحن مخنياتو اب ماتيوس 7:21-23 بسمكان نبنيرنا بسمكان نسبخ نيرنا بسمكان نغلغل نيرنا خبلو خلو ساتون كومي يزمسلم نيرو مالتي غويتا ግን ውሉድ ዓመፃ አይፈልጠኩም ነይልዎም ማለት ተውን ሓምሽተ ደናግልውን በቃ መንግስት አምላክ ስትሕጃ ናተን እጀታ ገይሮነን ኮሚ ይዝመስለን ነይሩ ማለት ብድንግልና በቅድስና ያን ዝነብራ ነይረን ክቡር ዋጋ ዘለዎ ቀንዴል ገዚአን ነይረን እቲ ዘይት ቀንዴል ግን ዘይቲ ነበረን ክበረሃ ይካለን ቀንደሉ ዘይበረሃ ናብ ምርዓት ገንሸል ካአቱ አይክእልን አይፍቀደኒ ስለዚህ ተመእተዊ ናብ መርዓና ይተሐላል ገንሸል ተቀንዴል ክበረሃሎ ስለዚህ ቀንዴለን ስለዚህ በረሃ ምእታው ተኸልኪለን ዓዲገን ምስ መጻኻ ይፈልጠክን የተባሂለን ስለዚህ ኣብታ መዓልቲ ፍርዲ እንታይም ዝብሉ ቦታትና ሰለስተ ነገር ሰብ ክፈርሃለን ዝግቦ ሰለስተ ነገር ኣለዋ ይብሉ እሰን ሰለስተ አንታይመ ጻዓተ ነፍስ እምስጋ ቀዊም ቅድመ እግዚአብሔር ጻዓተ ፍትህ ማአፈ እግዚአብሔር እዩ እንታይ ማለት ያ ስጋና ካብ ነፍስና ዝፍለየሉ ማለት በትተአዘዘ መልአኽ ማለት እዩ መልአኽ አምላኽ መጽዩ ኣብ ወንጌል ማቴዎስ ብዛዕባ ዘርእን ዘርአን ክትርጉም ከሎ እቶም ዓጻዶ ዝተባህሉ መልአኽቲ እዮም ንነፍስ ካብ ስጋ ፈልዮም ንነፍስና ኣብ እግዚአብሔር ዘቅርቡ እዮም ይልሎ ማለት ስለዚህ ተኻላይቲ ቀዳመይቲ ነፍስና ካብ ስጋና ዝፍለየሉ ኣብ ቅድመ እግዚአብሔር ንፍርዲ ጠጠው ንብለሉ ካብ ኣፍ እግዚአብሔር ዝወፅእ ውሳኔ የሉ ማለት ናይ ኣቦይ ብሩኻት ብሒደት እሙናት ኮንኩም ይኹሞ ኣብ ብዙሕ ክሸመኩም እየ ናብ ናይ ዘለዓለም ህይወት ናብ ናይ ዘለዓለም ሓጎስ እተው ዝብል ካብ ኣፍ እግዚአብሔር ዝወፅእ ወይ ከኣኒ ሃካያትን ኩፋኣትን ኣብ ሒደት ኣይተኣመንኩምን እሞ ናብቲ ንሰይጣንን ንመላእኽቱን ዝተዳለወ ናይ ዘለዓለም ስቃይ ኪዱ ዝብል ስለዚ ክሳብታብ ኣምላኽ ቀሪብና ካብ ኣምላኽ ክሳብ ንሰምዖ ነዚ ፍርዲ እዚ ዋላ ሓደ ሰብ ዝፈልጥ የለን ስለዚ ኩሉ ግዜ ነዘን ሰለስተ እዚአን ዘከርና ሓደ መዓልቲ ነፍሰይ ካብ ስጋይ ክትፍለያ ሓደ መዓልቲ ኣብ መንበር ፍርዲ ኣብ ቅድመ ኣምላኽ ክቀውም ሓደ መዓልቲ እናሰማዕክዋ ነቲ ሙሉእ ዕድመይ ዝነበርክዎ ናብራ ኣፍ እግዚአብሔር ኣፍ ክርስቶስ ንዓይ ክትፈርደኒ ኢልና ነዚአን እናጠመትና ኢና ጉዕዞ ክርስትናና ንነብሮ ማለት ስለዚ ድሕነትና ናይ መወዳእታ ፍጻሜ ዝረክብ በአካል ስጋ ምስ ሞትና እዩ ክሳዕ ዕለተ ሞቱ ንሓጢአት ሞት ኮይኑ ዝነበረ ሰብ እዩ ሙሉእ ብሙሉእ ዝድሕን ንኣብነት ይሁዳ 3 ዓመትን 3 ወርሕን ኣብ ጉባኤ ሐዋርያት ነይሩ እዩ ማለት ነቲ ሐዋርያነት ነቲ መንፈሳዊ ነገር ስለዘይ ቀጸሎ ምስ ወደቀውን ስለዘይ ተነሰሐ
تسفى نسحا خيركب كاب جزاء هيوتو سقمت سلازوسده ود طفات الو وانجيل كابز خمس سورنا مان سلازتي ناي موداتا هيوتنا نوحسو كسا موداتا هيوتنا نتي زلبسنا يصقا طنقت بنابراخ نبرلو كلنا طرايو يزل يغنيلنا دينا ما تمليسات كون تسفى قبر قال هيوت اسمع لنا ابونا آمين آمين كلنا قال هيوت يسمعنا أبونا أبيك أشولدت سلاسية ولد أشولدت ساعة غريتها كاب يوحنس 10:24 فرسرناي عند زي موتت بينات نبر انت موتت جنا بزح فريات فري عباي أبنت قال كريستوس يا مالت موتنا نموتو مسيلو أموتو حبرات انتوخينا مومات مالت تاي مالتيو نزبلسي ويتاس كريستوس بمثال يغيرو بزعبات نسايا موتان زمهارات مرتيا فرسرناي زغنا فرا أمريت مسكبركايا مجمريا يبسبس مالتيو يفرس يبسبس مسبس بس كابتز بس ايتي تبقل زبقل مالتي صراحة أملاخيو قاليو اب سالساي معالتي قاليو اب شوعته معالتي قاليو بكل تغنى يبقل بوقيلو يعندب عم بيبو يفري بهوت سلازي تسرناي اندحر بهوت كنبر كوينو اب حمد كغبر الله كبسبس الله موت الله سلازي نحنا خاني اب حطيات مسموتنا انا بصدق هيوان نخون لازم عباي ابنت يا ابونا زمصوا حواري قدس باولوس اب كالايت ميتيوس معراف كلتا 10 حدن انتايلو موتنا نموت مسيلو بتنسايو انت حبيرناس بموتو تحبيرناس بتنسايو اخنا حبروينا مسو انت ميتنا مسو اخ نغسينا يللو سلازي فرسرناي انت زي موتت بينيات نبر سلازي بموت سغا خنموت كلنا بحاتيات كنموت كلنا بكريستوس يوان نخون بموت سغا كنموت كلنا خا بموت سغا نابناي زلالماو هيوت نساغر مالت هراي قرب دقائق اللوانا غزينا نتقملو أنا خستاي هيوتي هراي حدم اتيا قدم حجنا حتىكم سي أمنا يتمكت مسمت أنا إلكم لنيركم مو نساسي حجتي تمكت كستايل نيرش عقيتنا إس كريستوس أبسالة عامة تتطمئس نعنا خمهرنا قدم حجي بجرزتي نيرمو حجيجن ودو سديدنا بأنات نعنا خبل ميت تسقيلو ناتي بمنفس كأ مسؤخن كون أبول منفس إلكم أتمغو إلكم سي دع نايقويتان إيس كريستوس تبقى بين إلكم إنه مساخ تبره لدليل خمئتنا تبقى እግዚአብሔር መስገን እቲ ሕጂ ኣብ ብሉይ ኪዳን መሰረት ገይሩ በ40 ብ80 ንጥምቆ ዘለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ፈፂሙልና እዩ ማለት ኣብ 8 መዓልቲ ኣብ ቤት ግዝረት ኣትዩ ተገዚሩ ኣብ 40 መዓልቲ ኣብ ቤት መቅደስ ከይዱ ስርዓት ምንጻሕ ፈፂሙ ንዓና ኣብነት ነቲ ብሙሴ ተዋህበ ሕጊ ኣጽዲቕዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማለት እዚ ወዲ 30 ዓመት ኮሎ ምስኮነ ዝተጠምቆ ግን ንሕና ንጥምቆ ጥምቀት ንስርየት ሓጢያትን ንመሰል ውሉድነትን ዘውህበና ሰብ ካምታ ርእስትና ካብ ማይን ካብ መንፈስ ቅዱስን ካብ ደምን እንደዘይተወልደ ንመንግስቲ ኣምላኽ ክርኢ ኣይክእልን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ባሕሪ ዮርዳኖስ ዝተጠመቀሉ ግን ሓጢያትና ንኽድምስስ እዩ እቲ ካብ ንሕና ጥምቀት ፍልይ ዝገብሮ ማለት ካልእ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተጠመቐ ከይወዓለ ከይሓደረ መንፈሳዊ ስራሕ ጀሚሩ ናብ ትጎቦ ናብ ደብረ ቆሮንቶስ ከይዱ 40 መዓልትን 40 ለይትን ጸይሙ ማለት ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተጠመቐ ሽዑ እንታይ ጀሚሩ መንፈሳዊ ስራሕ ጀሚሩ
ቅድሚኡ ዝተመዝገበ ስራሕቲ የለን ምስኣቶም ናብ ቤት መቅደስ ኸይድ ከም ዝነበረ እምበር ከምዚ ገይሩ ዝብል ኣየለን ስለዚ ቤተ ክርስቲያን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተጠመቐ ኸይወዓለ ኸይሓደረ ናብ ብጾምን ብጸሎትን ናብ ገዳመ ቀሮንቶስ እንተደኣ ኸይዱ እዚ 30 ዓመት እዚ መንፈሳዊ ብጽሕና ካህናት ማዕረገ ክህነት ዝወሃብሉ መነኮሳት ንምንኩስና ህይወት ዝውስኑሉ ካልእ መንፈሳዊ ስራሕቲ ዝስራሐሉ ዮሴፍ ኣብ ቤት ፈርዖን ክነብር ከሎ ወዲ 30 ዓመት ከም ዝነበረ ዮሐንስ ወዲ 30 ዓመት ምስ ኮነ ጥምቀት ኣገልግሎት ከም ዝጀመረ ልክዕ ብሽድሽተ ወርሒ ዝዓብዮኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዮሐንስ ወዲ 30 ዓመት ልክዕ ምስ ኮነ መንግስቲ ኣምላኽ ቀሪባላ እሞ ሓጢኣትኩም ኣሚንኩም ተነስሑ እናበለ ኣብ ባሕሪ ዮርዳኖስ የጥምቕ ነይሩ ስለዚ እዚ 30 ዓመት እዚ ንሕና ኣብነት ገርና ጸጋ ጥምቀት ንቕበለሉ ዘይኮነስ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወዲ 30 ዓመት ምስ ኮነ መንፈሳዊ ዕዮ ዝጀመረሉ እዚ ንመንፈሳዊ ማዕርጋት ንመንፈሳዊ ዕዮ ንመንፈሳዊ ብጽሕና እዩ ዝምልከት ብቓል እግዚኣብሔር ኢለያ ቅድስ ቤተ ክርስቲያን ተኣምን ማለት ቃል ህይወት ተስማዕኩምና ቴንክ ዩ አሜን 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 ንኹላህና ቃል ህይወት ይስማዓና ስለዚ ኣብ ዝርእስትና ከይሓለፍናዮ ከለና ሓንሳብ ኣሚንና ድሕና ኢና ሓንሳብ ጸዲቕና ኢና ዝብልዎ ድሕነት ከመይ ዓይነት መስርሕ ከም ዝሓትት ከም ዝሓልፍ ብሰፊሕ ድሕነት እናበለ ጥቕስታት ዝቕርበልና እናነጻጸርና ምእንቲ ክንሪኦ እዩ ስለዚ ሓንሳብ ኣሚንና ኢና ድሕና ኢና ሓንሳብ ተጠሚቕና ኢና ድሕና ኢና ዘይኮነስ እዚ መስርሕ እዚ ሙሉእ ህይወትና ንነብረሉ ናብራ ምዃኑ ገሊጽዎ ዘሎ حراي زخانة حتور إيتو توسخ حسابات تلينا أبونا أنا هوت كستعمل I don't know مزي أتخيدن زي تخيدن كن حجسي تايولو حدا هيمانوتسي مسعبة خطمق عليك فليتك بدن بتباي بلا تسمعك من إلهم زي كاتعو خلو حجسي أنا خم تعشمو كرد أخلخو تي تمكت أبخنا دي خن زت أمو خاب قلعتك اندحر اتم ولدي بدن بجيرهم بسنس مهروها خينهم سي ستيل فالو تجبر اللي خمالتي جنكم ولا عندها تجبرسي بمنم عين تفليت كع السام تقومولات أنا قلت أنا عايز كريستوس حطتكم وين وقلت أنا عايز كريستوس وين قد سالس مسكوني تطبيق له زبلوا بقى مسكينه ترى إنه حجي تا مسعبة خامت أما إلهم زبلواس كم يجرنا كنرد أن خلنا عنا كم زعينا تلاتات كم تخلنا خلا أبزحتنا ونمسئلون خلو همار استي نؤسار استون هي بولا بسفح كن رأينا نحن نتلنا أملاك أنت فقده نجزيو جن تي قال إخزابير نتايبل قدس بيت خريستيان نتايبل نحن رأينا تملست قال إخزابير يخمل لسو مالتي زيتا تمك زيد حن انتخينو ودي 3 عامات حجي زبهال زلو ساتومون كايرومو يوم 3 عامات زبل كايرومو الله وسن عدمون يبلون اتي سندات نتحرينايو نسو ابز وسنولو ولا ود 10 تخلتون ود 10 5 اتي 3 عامات زبل نبره كايرومو الله ساتومون افريسوم الله سلازي ودي 3 عن تمكات زيتا تمغ زيد حن انتخينو ود 20 شومنتن وقال 20 شعتن عمت مسكونا أملاخ انت تسوي عوام نبي كاتو يوم ونياتو زي تتمكا يدحنن يلو قال ندقنا موالة هزانات كنسودهم كل ناسي اندا بخيو نصبحيتو خطقمهم
ክንዲሰብ ምስኮኑ ክጠቕሞም ኢልናሲ ካብ ኣዴታቶም ካብ ገዝኦም ክፍለዩ ዘይደልዩ እኳ እንዳኾኑ ከም ዝጠቕሞም ፈሊጥና ኢና እናቦኸይሉ ካለው ካብ ገዛ ፈሊና ናብ መዋዕለ ህፃናት ንወስዶም ማለት ስለዚ ጽባሕ ክጠቕሞም ኢልና ስጋዊ ነገር ከይፈለጡ ከለው እንድሕር ሓላፍነት ወሲድና ንዕብዮም ኮይንና ሓላፍነት ወሲድና ናብ መንፈሳዊ ህይወት እንተእተናዮም ከም ቃል እግዚአብሔር ጽቡቕ እምበር ሕማቕ ኣይኮነን ክንዲሰብ ምስኮኑ ንሕና ኣፍሊጥናዮም ክንዲሰብ ምስኮኑ ነቲ እምነት ክቕጽልዎ ይኽእሉ ክንዲሰብ ምስኮኑ እዚ ናይ ኣቦይ እምነት እዚ ናይ ኣደይ እምነት እዚ ኣነ ናተይ እምነት እዩ ዘዋፅኣኒ ኢሎም እንተገዲፎሞ ከዓ ወለዲ ቤተክርስትያን የዕብያቶም ምሂራቶም ስለ ዝኾነት ካብ ታሕታትነት ናፃያ ማለት ዋላ ምስ ዓበዩ ናብ ካልእ እምነት እንድሕር ግዒዞምሲ እንድሕር ቤተክርስትያን ምሂራ እንድሕር ወለዲ ኸስኪሶም ይዕብዮሞም ኣይሕተቱን እዮም ማለት ስለዚ ብኩሉ መዳይ ዘይኽይድ ምዃኖም ፈሊጦም ንሳቶምን ነቲ ወዲ 30 ዓመት ዝብል ጓል 30 ዓመት ዝብል ብሕጊ ኣፍሪሾሞሲ ባዕሉ ኣብ ዝወሰነሉ 12 ኹን 15 ኹን ኢሎም ውስን ቦታ ኣይሃብዎን ኣለው ስቂሎም ክፍቲ ገዲፎም ኣለው ዋላሳቶም ዘይዋፅኦም ምዃኑ ፈሊጦምስ ባዕላቶም ገዲፎም ኣለው ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃል ህይወት ተስማዕኹምና አሜን ንኹላህና ቃል ህይወት የስማዓልና ቶም ኣብ መጀመርያ ጸሎት ዝነበርና ሰሚዕናዮም ኣለና ኣቦና ኣብ ቤቀሽ ወልደ ትንሳኤ ኣብ ማእኸልና ኣለው ቃል ምዕዳንን መዕፀዊ ጸሎትን ክገብሩልና እዮም ሕቶ እንተልዩ ግን ቅድሚያ ንጉባኤ ይብልለው ቦና የቐኒየልና ዝኾነ ሓሳባት ተሊና በዚ ቦና ዘፍቀዱልና ክንቅበል ንኽእል ኢና ከም እንተኾይኑ ግን ነቦና ናብ ኣውደ ምህረት ብኽብሪ ይዕድም هراي كلكم أبوتات أديتات أحوات أحد كما يمسيكم كما يكأنيكم زابير أملاخنا زيت مسجن يخون تمهرنا يو بالبنا يحضروا تماهيرنا دما كمزي نفاس نجو زبلو نجو كنبل ديك والناس أب امنتنا كنصنع صنعنا كنبريو اتقال كله كوهبنا أمسيمو كم تتمهرنا يو كنبر دما زيابيهر يردعنا نبونا أبي مرجت هذا ما قال هو يسمع لنا أبيت كريستيانا 4 راح ديكونسي ودي سومن قال 10 معلتي حميمة ويحميمو ناموت زسق كبيد حمام انت غينون بيت كريستيان تاي تقبريا تادي أبغزا خلا ولا تدي مسأت تهزان ويتهزان أبيت أملاخ مسيم يتأمقيم سلام تاي انت دايلنا أبتا أبونا أمود داتا أبتا مصحف موكس زقبروا انت أنا را غلاطيا 3 عسران شوعتن ولد تمكات حدا ولد أملاخ سلا زقبرنا تتمكات ود 4 ود 8 خنطمق كلناس نحدقت حاتياتيو إلنا أب 4 أب 8 دا أمو انتي حاتياتي ناقرنا قدف حاتيات كنقبرسي
نتا طبات طبونا أدون أدينا مخانا أين فلتانينا تخنتنك أقول زلنا اتتمكت نحدقت حاتيات كنبل كلنا نيناي حاتيات انت دايلنا نتبور الرشا زمتسي كاب أدام كاب هوان زورسنا نعوء مدام سسيو 3 عامات زبهالالو حجكو هم تزلو بنا نفسه مسفلت يبهالالو كساب 3 عامات كتصنح انتي وحسنت عليك 3 عامات كان ايمنتاي مقمط هونك اخا كتصنح اذا كل دما اب قمت مئتاو سلازدلغن كريستوس 30 عامات يتطم اب 30 عامات يتطم يقطر حدا يكونسي كريستوس زغبره كله حدا بحدا خنفصم تخوينامو كريستوس 4 معلتن 4 ليتن كصوم كله ماي كيطعمه انجرا دما ابافو كيأتو يصيمو هو نحنا 4 معلتي ماي كيطعمنا انجرا خي بلعنا نصوم نتا سغاب ساعات كلتا حساب ساعات 3 كنداي طلع غنبس اندابلنا سغاندا تقالستنا انا نبل امو قداماي ات كريستوس زتطمقو كلنا عنان منتا انت دايلنا نسو كاب طمقت زرخبو ነገር አለ ወዲው የለን نحنا اينا كاب طمقت ولدነት نركب حدقت حطيات نركب دحنات نركب اما بزي تردينا كنبرلو نحنا مستطمقنا ابتي صلال طمقت دهابتنا بيت كريستياننا او خوينا منباريو اتጨኒقنا زلو اتدحر طمقت كنفصمو زغبانا مفصام يخبيدنا زلمبر طمقت بهصاننتنا مطماق قال مالتسي محدر منتا اتغبرنا زلا بيت كريستيان محدر منفس قدوس محدر املاخ ولد املاخ نكريستوس نلبسو إمو بيت كريستياننا جيجا يبلان اتزقاق زلو اتخاب عوصيو كال زمهر إمبر مو نحنا دما ناي بحقي نزي أرئسزي شالاي نبولو مغنياتو كم مواقع زتقملو قندي نسو يمو كنكات علو يكونان بخط صدق يلن انتاي دقا كال خي وسدنا من انت خنصان علو نفسنا كنحلو له تخيلناون ناب كال نزخده كنملسلو إما كمتي تمهرنايو كنبر دما እግዚአብሔር ይርዳና ደጊመ ነቦና ቃለ ህይወት يسمعلنا كلنا حنساب نصلت حف نبل مدبنا بصلت كنعصينا بسم اب وولد ومنفس قدوس هذا املاك امين قدوس እግዚአብሔር املاخنا ስለጸንሐና ساعتن غزيان نمسكنك قدس እግዚአብሔር املاخنا نتذهب كنا ساعتن غزيان دما بتسناي قالكا بتهوت قالكا كنصنح ስለዘፍቀድ ቃልና دما ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ከምቲ ዝተማሃርናዮ ክንነብር ኣብቲ ዝኣመናዮ ጸኒዕና ክንነብር ክሳዕ ሞት እሙናት ኩኑ ይኸልካና እሞኒ ክርስትና ሞት ይሓትት እዩ ህይወት ይሓትት እዩ ግደፍና ኣና ንዓኻ እውን ህይወት ሓቲትካ እዩ ህይወት ዝተኸፍሎ ደጊሙን ህይወት ክኽፈሎ ይኽእል እሞ ክሳዕ ሞት እንተኾነ እውን እሙናት ኮይንና ክንነብር እስኻ ሓግዘና بعالم فرحنا مقدنا بعالم فرحنا بيتنا بعالم فرحنا دما امنتنا خين غير اسغا حجزنا ساعمات انت قناو الامنات كنو الكان اخمو ازي موت كم زحتت وانت فلت ان اخا زلخا امو موت اب قدمينا انت تغاردون نمود انبر نموت فرحنا عند حريت كاين ملس ناي صنعات منفس عدلنا مخنياتو دحر موت هيوت الله كم تتاسرناي نبينا ندحر كوينا نبينا تنبر انت ميتاقنا بزح تفري نحنا دما دحرموتنا فرهيوات دحرموتنا دما فرد صدقي من انت خنفري زيابير املاخنا كسعموت امنات كنكون نسخا حجزنا
نزي معد زي خفت كالنا تمسكن نبلكا كم زي معد هيوت زي رخبو بزحد دما سمعنا دلي زي سمعهم زي سانو دما زي سمع هبلنا زي مهر هبلنا نسمع نمهر زلنا دما تماهيرنا خنصنع اسخا عدلنا نادينا قدس دنگل مريم ملادنات بناي ملائكه ترادعنت بناي نبياتنا ورياتن صادقانن سمايتاتن صلوتاي تفلينا زب عالمنا ورج زل حمام دما اسخا قنططلنا فوس محرت قال اخلنا حزنانا صنانا علنا زعرف منقس خورسلنا حممان فوسلنا طميم زلو نسالنا بسقاب نس تعثرت حلنا فحز ولا اكبلنا نزي اب هاجرنا اب قرابتنان زلو تراي زبحال انبط ادما سخا خم تكبننا نسخار حقلنا نتبلع رحيكا سب كم زبلعو نتفريات مدر قبرلنا بسمايات نبر ربنا نبل بسمايات نبر ربنا سمكا يقدس منقست خاتمصا فقد كان تاب سمايكم دما مدري يكون على تنجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نوسنا ندقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا منقستن حيلن كبرن نزل عالمنا تكايما امين اوزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك الله بحلنا خدنقلي خي بسقاخون دنقلي خي دي جابير صوات قويتا سراوي سلام لك الله نسقا نسبرختي خي فركر سوم برخي او ملئت صقا جابير مساخيو اوفست دس ولكي حتياتنا خسر يلنا نفتو ودغ يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين يفتح ويشرك دينا واملاك المدان يسوع كريستوس كان لك كانت سريات يدم زاتي ابسول دبرو كسات ابران انتم ابي كانت ويديو كانت رون سارغ سنت بسمكم كونوا فتانا ونصحنا يرسينا سكلوان سمات زيو مهار النكسوس مل 10 تخلت زيو مهار النكسوس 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 بزحلف محرنا بزمصد محلونا بأف المنفس قدوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس مل 10 تخلت بانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس بانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس بانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس بانت اجزتنا مريم مهارنا كريستوس وانت اجزتنا مريم مهارنا كريستوس صقا غويتانا ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ምሸት ይግበረልና እቲ ኩሉ ተጻሒፉ ዘሎ ጥቅስታት ድማ ከነንብቦ ሓደራ ምክንያቱ አቦና ሕልፍ ኢሎም ክነግሩና ጸኒሖም እንተኾነ አቀዲምና ቅድምቲ ትምህርቲ አንቢብና ንምጻእ ከምኡ ተኾነኸ ሕጂ ክሳዓት አበፂሕናያ ዘለና ተን ኩለን ጥቅስታት እንተደዓ አንቢብናየን እዚ አቦና ዝምሃሩና ድማ ክዝከረና ፍልጠትና እውን ክሰፍሕ ይኽእል እሞ ብከምኡ ክንነብር ናይ ምንባብ ልምዲ ክህልወና ድማ እግዚአብሔር ካብ ናይ ትኺት ካብ መቸም መጽሐፍ ቅዱስ ክትሕዝ ከለኻ ምንባሃቅ ኣሎ እንዲሁ እቲ ምንባሃቅ ገዲፍና ግን ከነንብብ ሓይሊ ክህበና እግዚአብሔር ፍቃዱ ይኹነልና ብሩኽ ለይቲ ይግበረልና آمين أبا وشي آمين قلبه تسمعنا بروخ ليتي سلام بروخ ليتي آمين كلها نقال هو تسمعنا سلام ليتي آمين كيو أبونا إلسينا أبي أكي خن بعلم مشات سنافعكي دونجي اندمو وناتي أديرا دونجي اندماتي أي تدونجي أنت هتجبري هتدونجي أنت أسرح لك اسكت في له خله ساعة شعات تمثيل نتقالي معري أوكي دار لهم بيتي أرجان متيا هدافع حسامو إلسا هي وتخ